تلفن نگو چه تلفن اونا ها برای چی کرد تلفن اونا برای بیارش سرش رو بگیر تلفن تاته تلفن تاته بانده یه برای چی کرده جمعه زیر نشه خطمه چیزی نمخ چیزی نمیشون نمیشون اون بچه نفش من در دیگه کسی کار ندارم فهمیده شروع نرمه روان برادرها حرکت میکنیم من ایسه رقم رو میگیریم 300 روبل نرخی رقم پریزی بیگیش 1800 روبل مرمت باش مدر ترینکت توچکی منویسیم شروع نرمه روان برادرها حرکت میکنیم من ایسه رقم رو میگیریم سلام شروع 5 و علیکم سلام سلام علیکم اکرم خوش آمده اکرم من 4 و 5 اکرم شیروانه نویس رقم 1 2 3 6 7 می نویسیم 1 2 3 6 7 شروع نرمه روند 1 2 3 6 7 می نویسیم 1 2 3 6 7 شروع نرمه روند می نویسیم شروع نرمه حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم برادرها جو حرکت میکنیم می نویسیم 300 روبل نرخی رقم پریز 1800 روبل خوشمانده مرمه یه حرکت میکنیم می نویسیم ما مخیم بجمعه بدن میبرد شروع نرمه روند خوشمانده ترینکت توجکی
300 روبل نرخ کرده پریز ویگریش 1800 روبل هم رفتی با تلفن صاف سوالته همین که شعرهای نرم می نویسیم 1 2 3 6 7 میگیریم 1 2 3 6 7 مرمت خوشمندا واتساپم خورد نمیکنم شعرهای نرم می نویسیم اخم برا میگیریم برادرای جون برادر با سخت باش حرکت میکنه شعرهای نرم خوشمندا می نویسیم اخم برا میگیریم خوشمندای ترینکه توجیکی مرمت میشینی 1 ساعت 2 ساعت میشینی دیگه تا میخیلی بکشش شعرهای نرم خوشمندان می نویسین رقم را میگیریم فکر خوشم حرکت میکنه شعرهای نرم خوشمندان 300 روبل نرخ کرده پریز ویگریش 1800 روبل شعرهای نرم می نویسین رقم را میگیریم بچه ها چند 300 روبل نرخی رقم پریز ویگریش 1800 روبل خوشمندای ترینکه توجیکی مرمت برا بگم تلفن صاف سلامته شعرهای نرم می نویسیم برای جون یه حرکت چه مکنه می نویسیم رقم را میگیریم بچه ها چه 1 2 3 6 7 خوله شعرهای نر حرکت میکنیم 1 2 3 6 7 می نویسیم چی گفتی؟ آوردی؟ 1 2 3 6 7 می نویسیم
شعر مرمد یک دو سه شش هفت. شعر مرمد بنویسیم یک دو سه شش هفته میگیریم. خوشمندا مرمد 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. خوشمند باشی نویسید بچه. یک دو سه شش هفت مرمد برای جان یه حرکت چه میکنیم بنویسیم رقم رو میگیریم. 5 رقم دیگه برادران مدگه حرکت میکنیم. شعر مرمد بنویسیم. خوشمندا 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبل. خوشمندا ترینکه توجیکی بنویسیم. شعر نه یه حرکت میکنه بنویسیم رقم رو میگیره. 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. خوشمند باشی بنویسید بچه رقم طبیعی بازی را سر کنیم. شعر مرمد خوشمندا ترینکه توجیکی 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. حرکت میکنه شعر نرم نویسین رقم رو میگیریم. شعر مرمد حرکت میکنه بنویسیم. خوشمندا ترینکه توجیکی بنویسیم. برای بولمد آمده اگر کبیسی ونکی کرتر کش بود خیلی شعر مرمد یک دو سه شش هفته بنویسیم. خوشمندا ترینکه توجیکی مرمد.
شعرهای هم بنویسیم یک دسته 6-7 تا میگیریم. خوشمند و مرحمت. یک دسته اکنه مجموع خوش آمده اکنه من اکنه 6-7 تا می‌نویسیم برادرای جان. اکنه مجموع خوش آمده یا باید نگفتی باید دستی کنیم. و علیکم سلام علیکم اکنه مجموع 600 روبلت مدام آمده در کارتای من. مقصد در این ما پارتفتگی اکنه مجموع در کارتای ما 600 روبل پارتفتی اکنه اکنه 6-7 تا می‌نویسیم. من اونجا کنم رقم 6-7 تا می‌نویسین. شعرهای نرم آرام. ای تایلو پایانگی را بگو برا وزر کنه. نه ما باید چیکار میکنم؟ ها برا باید بگو. شعرهای نرم آرام برادرای جان رقمی 6-7 تا می‌نویسین. خوشمنده ترینکای توجیکی 6-7 تا می‌نویسین برادرای جان. 6-7 تا میگیرین کارترم میکشین. خوشمند باشن نویسه شعر بچه ها جاشا بگیرن. مرحمت رقم 6-7 خوله شعر بچه ها. چی؟ نه اکه کی نمجان شما ما در 600 روبل دیگه همه پرته ای 300 روبل رقم 6-7 تا خوشمند باشی نویس شعر بچه ها. شعرهای نرم آرام برادرای جون حرکت میکنیم می‌نویسین رقم ها را میگیریم. رقم 6-7 هم می‌نویسین برادرای جون. خوشمند باشین مرحمت. کارترم نو گوی کردیم بازی تنگی بعد میشه عردوشی میگذارن. فقط بنویس جا تبگی شعر پلان جا تبگی بازی را سر کنیم. خوشمنده ترینکای توجیکی مرحمت شعر بچه ها. برادرها 6-7 هم می‌نویسین کارتر دست روش نمیکشن. برادرای جان 6-7 هم می‌نویسین 6-7 سپرنیکی من اسکو سپرنیک تازی فایراد میکنم اکا. سپرنیک تازی من فایراد میکنم در او کانال بازی داره در کانال شاگردو تازی سپرنیک تام نبیه عید میخوره. رقم 6-7 دالچی می‌نویسین شعرهای نر 300 روبل نرخی رقم های پریز 1800 روبل اکا که سلام پرنسسا و علیکم سلام اپای من خوش آمدی اپای خوشم. رقم 6-7 هم می‌نویسیم اکا این مجموع شما 300 روبل دیگه مدام پرتوی 3 رقم داره. اپای پرنسس هم خوش آمدی اپای پرنسسا 6 اپای من 6 میگم. رقمی 7 خالی میمونه. رقمی 7 شعر بچه ها حرکت میکنه میگیریم. شعرهای نریه رقمی 7 نفره یا رقمی 7 نفره مینویسه. یه حرکت چه میکنیم برادرای جون رقمی 7 میگیریم کارتر هم میکشیم. خوشمند باشی بنویس جو تبگی یکی بگی شمه زنه نیم ساعته کیفسی دمگیری پول نگه پچپد حرکت که شعری نه. رقم 7 هم می‌نویسیم پرنسس اپا پول مپارتم. شعرهای نه رقمی 7 هم می‌نویسیم رقمی 7 یا رقمی 7 هم می‌نویسیم. خوشمند باشی زریز که بنویس. این اکی مرم آمد که بازی ما گره نی زور میشن.
Akay tecekeyim خوش اومدی سلام علیکم و علیکم سلام همتون خوش اومده برادرای جان برادران ما در پول میپرده اکای نعمت 300 روبل اپای پرنسس 300 روبل اکای تجکی 300 روبل 300 روبلی میپردیم شروع نه سلام سلام به همه و علیکم سلام و علیکم سلام به شما اکای من خوش اومدن اکام چکار را میپردیم کارت را دست را چینی میکشم 300 اومد اپای پرنسس اکای نعمت امجای اکای نعمت بنویز امجا باشی 300 دیگه پرتو 3 رقم داره خدا اکای نعمت جان امجای اکای هایای یا هایای بگو اکام اکثر شتابی بدانم که امجای اگر نباشی با یه رقم تا پس میکنم اکای تجرکه 600 اکای تجرکه 600 اومد اکای نعمت جان امجای نعمت اکای بنویس اکام زیگ مونک اکای مقصد نعمت 1200 دیگه پرتو برادرو کارترم نوی کدگیم وقت شوریدنشم удобнее شوگه اپارات خمه شوره کته نویسی همیشه اپارات خمه شوره کته درست چیزه دورا بگیم شیرای نار میرم بکشیم شازی یا با اپارات خمه شوره گر تمام بعدش میره میکشمش پولنی گپ چه شیرای نار پولنی کارتر گپ چه میکنه کدوم کش میزنه چی شود تحسین چه اوشو ده تقسیم شکنم شیرای نه اکان شویبون چور پا هندونه مکانی ما یاد دو سه 300 داره اکان باید پرنسس رقم بشه بکنه دمون خواب کن اکای نماد یک ده 300 بود اپا پرنسس رقم بشه بکنه اکان تجربه رقم حافظی 300 داره کدام بزنه و شکی جان شوه رقم 1 10 رقم 10 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 33 رقم 6 11 رقم 7 11 رقم 5 که شوگر اکای انوش آشی جان چاو و 33 پفتارو می نویسیم پفتارو برادرای جان پفتارو می نویسیم پفتار اکای نعمت جان پفتار اکای تجکی شیرای نر پفتار می نویسیم پرنسسا کتی اکای انوشیروان اکای انوشیروان کتی پرنسسا پفتار باشه نویسه پفتار نباشه برادرای جدتون دارم پفتار اکای انوشیروان هم بده رقم 6 رقم 6 صغیره میمونه شیر بچه ها رقم 6 پفتار بده اپای پرنسس همونم اپای پرنسس های خودمون چک تا پرت اپا زرم نان نیسته دیگه از اون دستش میمونه اپای پرنسس ها پول پرتو 300 روبل اپای پرنسس ها پولشون برو مرده
همش نول میشه که انوشه 1200 کن. حاضی اگر اپای پرنسس چانسی می پارتای کنه ببینیم. اپای پرنسس پول پارتا اپای نه. اپای پرنسس نولش کن. همش نول که همه که کو انوشه 1200 که تمام. Acá no chegou, tam choro para que agora está dori, acá nem vai a de se nole, apa que se da tam se nole, acá te dice hafati nole. Usta ملایم میگم. آمد اپای من آمد اگر دو تقسیمکش میکنم کدامه کد میزنی تحت دیل آشی جان چا حقه نشده نره برای جان فقط دستگیری را یادم داریم رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 آشک چواکه تجکه 22 اکای تجکه با 22 آشی چوا پفتورا می نویسیم پفتور تجکه اکا پفتور اکای نما اکای نما پول پفتور اپای کی نوشی با اپای پرنسس پفتور باشی نویسه پا پس رقم 6 دا می نویسیم رقم 6 دا می نویسیم رقم 6 دا 6 اکای تجکه بگی شوگر اکای نمت پول پارتا اکای نمت جان شما مودا پول می پارتا اکای نمت پول پارتا 1800 ده تقسیمک شیر بچه ها کدامه کد میزنی اوشک جانش چوا 1 2 4 5 6 7 1 3 4 5 6 7 شاگر تایوری 900ش میمونه وایشه 1200ش میشه 600ش Acá no chegou choro pan, já está dori, acá nem vai a de se na está dori, acá te dice hafta shash, agora está dori. رقم 1 آش شوا کدام میزنه آش چوا 20 2 10 3 11 4 20 5 20 6 20 7 11 یک تا 20 داریم حاضی برادرها من میبینم کدامش هم میگیرم 20 تای میمونم شه رقم 7 11 رقم 2 10 رقم 3 11 رقم 1 4 5 6 برادرها 1 4 5 6 ننویس 20 20 برادرهای جان 1 4 5 6 نمیکشم اگر واره بتروی 900 روبلی مرا 237 واره اگر خوشمان باشه خوشمان هسته برادرها یا بکشمش اگر واره بگه میدونم مرحمت 237 میتونه بدروی
ویگریشتون با کلانی باد میشه مدرو یکه تجکه بکش کل به یکش ولاج اونجا گپ یکه تجکه و یکه نعمت های بکشیم 1 4 5 6 تا میرم رقم 4 10 بده رقم 5 20 بده رقم 6 20 بده رقم یکه نماد و شکی جون چواکه درویم ندرم نمیدرم ادیم اکه نماد جون و شکی جون چواک شعرهای نر می نویسیم و بازی نوبتی یک دو سه شعرهای نر دالچی می نویسیم دالچی اکه تجکه بنویس اکه تجکه 4 و 5 اکه تجکه 6 7 همشون همون رقم دادن 2700 ایران میشه عروض من دیرشه باشه نیستم برو ولی پولاشنا نه برو ولی بشته برو رو خونشه کن اکان شیرون 4 و 5 نوله اکان ما 1 2 3 1800 دوری اکان تجکه 7 6 600 دوری 1 2 3 4 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 رقم 1 دمیرم 10 بوده رقم 2 دمیرم 20 بوده رقم 3 دمیرم 12 بوده رقم 4 دمیرم 21 بوده رقم 5 دمیرم 20 بوده رقم 6 دمیرم 20 بوده رقم 7 دمیرم 21 بوده رقم 4 و 7 21 وره مرحمه 14 نفریم 14 نفریم وره اکای کی اکای نعمت وره مدروی وره 900 روبلی خویشماندو می نویسیم 900 وره یک دو وره مدروماده اکای نعمت رقم 356 دا می نویسیم 6 اکای تجکه مدروماده چند سو می پرتوه رقم 35 کل نشه جبه 1800 مینوسی 9 شد بوجه 300 اکای تجکه خودت می پرتوی که تجکه 300 خودت می پرتوی کم رقم 35 خوشمان باشه دست روشنی بنویسه اکای تجکه می پرتوی 300 کارتا را می کشن که تجکه 300 می پرتوی 9 میشه رقم 1 دگریف 9 میشه رقم 4 اکای آنوش بود رقم 35 در خوشمان نیسته 600 مرز شده منش اولین می یا 6 تمام رقم 35 همه پیشونو میکشم تجکه دوست سمتی o da اینجا پول 600 که تمام یا بچه ها اکان شیرون رقمش 4 نوله اکان ما 1 2 نوله اکان تجکه 7 6 600 دوری
یک دو سه چهار پنج شش کارتای خالی. رقم یک آشو شود 22. رقم دو 20. رقم چهار 20. رقم شش 20. رقم هفت 22. رقم یک هفت وارد 1000 روبلی. 2000 روبلی وارد خوشمان است. من وارد 1000 روبلی خوشمان است. شیرای نر مرمه. خوشمان باشه مرمه شیر بچه ها می نویسیم. خوشمان است 2000 وارد. نباشه میکشم شیرای نه. خوشمان نباشه میکشم. کشم اکای نما. اکای کی نمیدروی. نمیشن شیروان. نباشه میکشم شیرای نه. ندروی میکشم. 2000 وارد نیست خوشمان. کشم گرد نیست که من میکشم. یک 11 بوده. هفت 10 بوده. آشی جان چوکه نما. که نما 4000 آشی جان چوکه چند سود نوبایی. شیرای نر می نویسیم برادر جان مرمه. پفتان رقم می نویسیم. شیرای نر رقم 6 فکر تجکه میگه. عبدو جاوی چند سومی ورمی. اکه عبدالنبی وره تمام شد. اکه رقمی 4 و 5 می نویسیم. اکه عبدالنبی وره تمام شد. اکه رقم 4 و 5 خولیه خوشمند مرمد. می نویسیم رقم را می گیریم. 4 و 5 خولیه برادر جون. ای بازی 300. 4 و 5 می نویسیم برادر. 4 و 5 مرمد. شیرای نر 4 و 5 می نویسیم برادر جون. 8 نفر 4 و 5 در خوشمند است. شیرای نر اکه فروخ رقم 4 رقم 5 در خوشمند است. شیرای نر و علیکم سلام اکه فروخ جون خوش اومدین. رقم 5 در خوشمند است. 8 نفریم. شیر بچه و حرکت میکنه می نویسین یکی میزنیم نیم ساعته کیفسی دامگیری پولنی گپ چا. رقم 5 می نویسیم شیروی نر. عبدالشکور سلام علیکم. و علیکم سلام سلام علیکم اکه عبدالشکور خوش اومدن اکه. رقم 5 می نویسیم 10 نفریم شیروی نر. رقم 5 اکه معروف رقم 5 اکه معروف رقم 5 در پول پارتو فروخ اکه پول پارتو اکه فروخ برادر پولو را می پارتیم اکه معروف کتی اکه فروخ. برادر پولو را می پارتیم بوزی را زدشکه نمیکنیم شیروی نه اکه فروخ پول تا پارتو شیری نه که معروف ختم فروخ 600 پارتو فروخ که معروف ختش ده دورم اکه معروف سر سومش بگی که هم آدمو رفتن اکه
прогулка рафтам. ҳаракат ки ки баъд ая минут рақамта пас мекунам. шеъруи нар рамад менависем. бародароҷон маъруф 300 омад рафтем мекашимаш. шеъруи нар мекашимиш маъруф ҳанокӣ ваша 300. Акай тежеке 6-7 акай нема 1-2-3 дори акай фаруқ рақами 4 300 дори акай маъруф рақами 5-0. کدام میزن آبشک جان شد شعرهای نه رقم 1 21 2 10 3 24 25 11 6 20 در آخر رقم 7 21 رقم 1 7 واره 900 روبلی رقم 1 7 واره 900 واره رپر که شیر بچه 5400 روز KFC دمگیری KFC 5400 برادرو قریب 2 ساعت 1 ساعت 40 منوت دم میگیری کلی همی گپ چپش کتی برای اوای بنایز واره رپر کن شیر بچه مرمت واره رفت کی میکنه اومد واره 900 روبلی 2 3 4 5 6 دمه نویسیم خوشمند مرمت واره رپر که شیر بچه 5400 بگی ریسک KFC بگی چی بگی دون افیر خود دوی نوع خیلی معروف خفا شعرهای نر مرمد برادرای جون حرکت میکنیم برادران منرسه رقم را میگیریم 900 وره رقم 1 7 ده وره شده 900 روبلی خواهشمند باشه نویسه خواهشمند نباشه دست روشنی میکشیم بازی را هم زدشکه نمیکنم 900 روبلی اکای کی اکای سعید محمد جان و علیکم سلام اول سلام علیکم 4 بار اکای محمد میگه بیا بچه ورارا بگی ورارا که KFC پول دامگیری دلشد دوشی پول میدرم کتبی کده میدونی که سبیر دا پول است ورا زدگی برای اول دست 5 6 همه نویسیم دست 5 6 همه گیریم که چو خشک نو پرگو دست 5 6 همه نویسیم شیر بچه حرکت که ای برا خفون همونی سعید فقط پول پارتون 900 روبل پارتون دست 5 6 دا برادارو وارن 900 روبلی پولنی KFC با KFC حرکت که شیر بچه بنویس دست 5 6 بگی هیچ وقت نومید نشه که بگیریش اخته حرکت که برای اوای بنویس بگی هیچ کم نیست اکای محمد سعیدوف پس این نرد بینم اکای من نرد بینم اکای معروف که معروف منا آده 900 اکای محمد سعیدوف نویس 1 4 7 میکشم 1 4 7 میکشم خوشمند نداریم با فکرم خوشمندی ما نیست خوشمندای ما نیست شعرهای در میکشمش دست کردم میزنه 2400 روبل میگیره روز KFC دمش میگیری یکمی مرد هر روزی بهار جشن میگیری در KFC نرد بینم با ککرس بگه بهار یکم روزش میدره چی گفتی تایسین چه روسته هم میگه بیو نه
نسه خوش من 1 4 7 میرم کدامش میزنه 2700 کده کسش میزنه میره 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا او شوا زدگی در خون شد اکای تجه که هفت دوار بود نولی اکای نمد یک دوار بود 300 محمد اکای چور دروردی نولی جارا نول کدو نه سر ننویس خطابی در خود میشه نه سر پرتوف نولش کن دامو بهار اوژه این نرد بینم اکای ما اکای نمتم او شوا رقم 1 11 بده پسته رقم 4 11 پسته رقم 7 آش چوکه تجکه نیم ساعت کیفسی دمگیری اکه ما با 21 گرفتی 2400 روبلا نیم ساعت کیفسی دمگیری نرمال ندام میگیری چهار اکه فروخته نویس 4 اکه فروخته نویس شهر بچه ها می نویسیم برادرو 6 7 اکه تجکه این نرد بینم و شو اکه تجکه سعید فقط بیایی جونه را رقم 5 خطا انتظاره رقم 5 همه گیرین کارتر هم میکشم یا رقم 5 دم می نویسین شیروی نر مرمد خوشمانده ترینکای توجیکی مرمد 5 اکه سعید فقط علیشه جون میگیرفتم من پول تا پار تا اکه ما میگیرم پرابلم نیست پرابلم همون که مقصد اکه جون چکاتون دیر نبیوه سری وقت بیوه اینو خیلی دلشش دوشیه مقصد اکه سعید کم ترک پول تا 20 پارتو یکه با خود دا ویگد نه یکم مقصد 20 سبر نمیدروی نمیکوی اکه سعید اکه سعید جان پولا پارتا اکه سعید پول پارتا اکه سعید 600 روبل پارتا 300 روبل شما اونا برچکه خطا نکتی ضرری خطا دیلوار اکم بشه و پولا روی کنیم رقم 5 خود شوار ارتکاد رویم مشوا اکم مشوا چی با نمیشوا که دیلوار جون کار نمیشدگی دمی حیاد است نه همه چی مشوا اکم باوری رای دست نتینکیم اکای تجکه 6 7 1800 دوری اکای نما 1 2 3 2 200 دوری اکای محمد زیدو اکای 300 دوری اکه فروخ 4 نولی شد رد حاضی روی میکنم گپش نیست اکم 100 فویس قبولای رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 تنگه رقم 5 20 رقم 6 20 ای بچه بیو رقم 7 23 دا شود اکای تجکه 1800 دیگر قوش 3600 آبشی پول آبشی سنه آبشی پافتور اکای ما پافتور اکای فروخ پافتور اکای نمد اکای محمد جان شما عبیزت اینا با فکری ما پافتور اینم خینه دیدید اکای فروخ جان ما شما مودا پول میپرته ما تا آمدن خطونه اصلا دنی چی میگم اینا اپارات چی میگفتن اپارات خمیر شورا دم میشورمش که فروخ جان پول میپرته که فروخی ما پول میپرته که ما یک فروخ میزنی میره نیم ساعت دم میگیریم
فولی KFC PFC بزنی شکمک سیر 600 اومد 300ش میمونه فرقا دو تقسیمکش میکنیم شروعینا میکشیمش کلامه کردیم بزنیم آشکی جان چوه ای تحت دیگه اکای شوه تریکه 6,200 داری اکای نما 1 2 3 تایلو چخه 6,200 داره تیجه که 1,800 اگری 3,000ش میمونه 3,000 نویسیم 3,000 نویسیم دلچه خون اکای نما 1 2 3 300 داری اکای فاروق رقم چوبتی 300 داری اکای محمد رقم فقطی 0 کدام میزنه آشا اکای تیجه که جان شما 3,000 داره کم ترشو گیردم ازش نیسته مثلا من خودم همش هم میفهمم که چند سم داری چند سم مینویسی رقم 1 20 3,000 داری رقم 2 21 رقم 3 11 رقم 4 22 آش چود نیم ساعته KFC دمگیری رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 نیم ساعته دمگیری KFC اکای فروخ نیم ساعته دمگیری KFC آش چود 1800 بالای 300 200 شده کم پفتارا می نویسیم پفتار اکای تیجه که پفتار اکای نعمت پفتار اکای فروخ بیا اکای محمد پس ورشید یا چی اکام یا نویسیم رقم 5 میدرون با رقم 5 خوله شیر بچه ها رقم 5 هم میگیریم خوشمندم مرمم رقم 5 اکای علیشیر جون پولا پرتو نخه دلشی شوریدنش میگیرم اکای ما باشی مقصد کم تا پول تزیو ترک پرتو که هیچ جا نمیرسه اکای علی جو هست اکای جو بده رقم 5 دا گرفتن اکم حاضی با انشاءالله جو میشه اکم صبر کنه مقصد ده میجه باشه اکای ما جو میشود اکای علیشیر پول پرتو اکای علیشیر کی محمد نیسته بود تو بجای محمد خزانی کی را خزده تبره چکامت دابو نویسه اکای علیشیر پول پرتو یا منوتی دیگر نباشه اکای علی جان دا میتیمه داره پوش داره همون درونیا باید داره اکای علیشیر در کدسی اکای علیشیر رقم 5 در خوشمند نسترچ نه اومد 1200 اکای علیشیر اومد اما چه بود آواز تلویی برادرای جون میرم میکشمش 1 مینوت 1 لحظه صبر 1300 و 400 روبلش میمونه با کیه دیجا تجاکی نیمه تمام فاروق 1800 زده فاروق چوکتی 1800 دلار 1 2 3 4 5 6 7 تبرچکه اینجا سرطان نکشم فهمیدی؟ دیگه اینجا بنویست از اینجا شخونه برادرها پلوی اومد اگه میره میکشن فرو سخی بودی زدش کم شد خدمون وقتی که مونا گرفته سی فهمیدی؟ بیا من میخونم روی کردم اکا اومد اگه شعر اینا بیا من خودم میخونم
حالا به با میخونم خشنالم دلوار اکا پرتفتم اینین علمی روان آمدگه شد بچه آمدگه انشاءالله با خولش دکه ما میگیریم رقم تا چی گفتی اکه ما باشی لایک ازید که من میخونم شم میریم اکه تجکه 672 400 اکه الچه 500 اکه نماد یک دسته 400 روبل اکه فروخ 4800 داری کدوما کدمه زنی اشاکی جان چواشر بچه رقم 1 ده 20 میگه رقم 2 ده 20 میگه رقم 3 ده 11 میگه رقم 4 ده 11 میگه رقم 5 ده 11 میگه رقم 6 ده 20 میگه رقم 7 ده چی گپ چپی هسته 12 میگه اگه گپ چپی زیادی لشنی نداره 20 20 11 حالا ما واره میگم کیه 20 همه 20 نداره مقصد رقموی کلان نداریم بگیم که رقموی کلان داریم 11 های 1 ده 6 این همه 11 ده های برادر از دوشی گم نیستن واره 900 روبلی برادرای جان 4500 اگر همه رقم پر شوه ویگلیش میشوه پولی 2 ساعت 33 منوت کیفسی دام گیری واره 900 روبلی مرمه 4500 را بگی بزا برا شیر بچه حرکت که 4500 را بگی برا خوشمندی واره اکه فروخ واره میدرو اکه فروخ واره بدرو اکه من مرمت که اکه فروخ جون برادرای جون همه بیرون همه درون همه بیجای باشه نباشه 3 4 5 هفته گرفته میتونه 900 روبلی واره 4500 ویگریش 3 و 4 واره اکه بیرون جون واره بدروی مرحمت اکه من خوش اومدی اول سلام علیکم علیکم سلام اکه من خوش اومدی اکه بیرون جون واره میگیریم شکم یا پرسوی بوزی شما در چه خیلی ویگدنم باشه همو میریم رقم 5 هفته می نرسیم مایل گب نیست کم 3 و 4 واره 1800 روبل مدام پاتر نکرده بیرو شما رقم 5 هفت برادرها ده رقم دیگه 4500 سلام علیکم و علیکم سلام اکه تیلویم خوش اومدی رقم 5 هفته می نرسیم شرای نرک مرمه 900 واره ریس که 4500 هم میگیری 1 ساعت 33 یا 2 ساعت 33 منوت در کیفسی قدم میگیریم خیزی میبیری عصبا تا رو میکنه 5 هفته می نرسه 4500 هم میگیره میره مرمال برادرای جون حرکت بکنیم حرکت میکنیم که علی و شخر سا شوه نکل داد نظر واره نیسته خوش من 5 هفته اکه بیرون جون پول تا پرتو میکشمش خوش من نداریم و فکرم اکه تجکه رقم 6 یک ده اکه نعمت چی میگه؟ اکه بیرون جون اکه بهروزون 1800 میپرتفتیم اکه ما بعدی واره رقم نرسین شروعی نر بعدی واره رقم نرسیم اکه بیرون جون کم ترک بیروز پرتفتگی کو بخشیش اکه بیروز جون 1800 پرتفتگی با تعلق نمیگی پرتفتگی اکه من بعد نیم ساعت میدارم مایله نمیدرون اکم بسر یه رقم 3 با خود دا ویگد نه 900 دیگه در بوزی 300 میگیر اکه بیروز جون بیروز رقم 3 1800 پرتفتگی 900 یک ده 400ش میمونه شوگر 6 کتی ده و 400 خودش هم تنه هم تره هم تباشه هم تمامش خوشمند نداریم برادرای جون رقم 1 ده 3 6 را میرم 1 ده 3 6 را میکشم اکه بیرو جون رقم 4 تا مقصد پس کردم اکه
کدومه که میزنی 2400 اشاکی چوا 1 2 3 6 باشی زنده باشی اگر 900 میسته بازی 300 رقم میگیری 1 2 3 4 5 6 7 8 9 اگر بیرو سه را در آوردی 900 داری اگر نعمت یک دو را اگر ما باشی 400 داری اگر تجیکی رقم 6 را 2400 داری کدام میزنی 2400 دیگه در بالای پلوتون خوش رقم 1 10 رقم 2 آش 22 رقم 3 20 رقم 4 20 2400 رقم 6 2400 در بالای پلوت خوش اکی نمه ماسم آراوی کردم بعد نیم ساعت میدونم بازیده گاب نیست اکا پولود نیست اکا پولود این جانا همیشه اکای دیلوار جان پولود نیست اکا 6 7 اکای تجکی رقم بنویس شیر بچه رقم تا میگیرم مقصد خیلی بای ننویسم اکای نعمت زد رقم 4 اکای کی رقم 5 اکی بزداشت رقم 5 کدام اول نویسد اول میگیرم برای که ما بعد ایوان را یکم کسا پفتار نگیرفتگی هم نمیگیرم 5 اکای علیشهر خودش درامد اکای بیروز کمتر دیر کردی بیا برد چکم پلوشو نمید برون دوشی برایت خودم 1000 رحمت خدمت دادم گرد نیست اکای دیلوار جون پولود 100% میسته گارانتیاش کتی جواب میگون یکم جو نمیشه پریجوات هم نکه برای پولود اکای کی جون اکای بیرو جون اکای ما باشی کم ترک دیر کردی کم ترک بسیاری بر نه کم ترک دیر کردی 1800 و 400 1800 خوش میشه مینوس که 1900ش میمونه یک کره اکای شیر 900 و 600ش میمونه یکم 1800ش 1500ش میمونه اگر بودم این طرف کنجا میکنم صرفویزه میکشم شیر پلنگو میکشم اکو بیا برای چکم من مخدم بنویسم بی چخم بنویسم تو کیفاتا بگی پروسته تو فقط آستا بخون که همین کلینتو بگن که نه توری کیف کردم در خوندنش دوشی خونش همه فلوش رو بردگی میره چکم اگر تجیکی رقم 6 7 1800 داری اگر نعمت 1 2 1900 داری اگر فاروق رقم 3 اکای فاروق رقم 3 1.5 هزار داری اکای علیشهر رقم 5 اکای 600 روبل داری اکای بیرو جون 900 روبل دیگر موندگی در دست ما خودت میدونی اینا برای چکر پوری چی اینا علیشهر اومدگی 5 فاروق اومدگی 4 رقم 1 10 2 20 3 10 4 21 5 3 23 6 21 7 20 اکای علیشهر اوشکی جون شب با 23 نیم ساعته کیفسی دم گیریم ریسک همون ریسک دم و بایم و دفترم و نویسیم تو خون حال درونه پفتار رو می نویسیم پفتار همه پفتار باشه میریم پفتار همه پفتار های میرم برادرای جون یک مینوت صبر یک لحظه 600 زدی اکای علیشهر 1800 زدی 600 داری 200 میمونه 1.5 هزار 200 میمونه که ما باشی سرم پول شخطا مکنه کو برای چکا یک شخطا کو تا آخر خطا میره دیم خدمه خموشه 1200 200 اگر تجیکی رقم 6 کتی
اکای تجکی رقم 67200 داری. اکای نعمت جون رقم 123 اکای ما باشه 1000 داری. اکای علیشه رقم 5 اکای ما اکای 5200 داری. اکای فروخ رقم 4 اکای ما 1200 داری. کدام میزنی اوشاکی جان چوا 1800 دیگه. آش 22 رقم 1 رقم 2 11 رقم 13 رقم 4 10 رقم 5 22 تیاق رقم 6 20 رقم 7 21 رقم 1 5 وارن 900 روبلی خوشمند و مرمد اکای علی شرکتی اکای نعمت وارن رقم 7 اکای تجکی 4 اکای بیروز شو رقم 2 3 6 دامه نویسین 2 3 6 کدوم خوشمنده پیش بیایه 5400 کلش گیره خوشمند و مرمت خوشمند نباشی دست روچنا میکشیم اشکاره نگاه نمیکنم که بیروز 4 7 اکای کی رقم 1 اکای نیمان خوشمند ایسه برادرای جون مرمت رقم 2 اکای نعمت بیا بچه رقم 3 و 6 بگی 5400 کلش بگی حرکت که شیر بچه بنویس رقم 3 و 6 3 و 6 می نویسین شیر بچه یه حرکت یا دستگیری نرد بینم حرکت که شیر بچه 3 و 6 بگی 900 برای 8 نفره نخواهیم مبانی 8 نفر خوشمند نباشه دبرم یا همه شیر بچه می نویسند و زی رقم ها را تپرت پر گفتم میگیرم دلچه بچه بگی با خوشمند نباشه بکشیم شیرهای نه جداد نمیکنم برای که جداد چیزی خوبم نیست بخدا میخونم ورش خدا میخونم خونشن باید این کنم تکرار نکنم اکای تجکی رقم 7300 داری. اکای نما رقم 200 داری. اکای علیشیر رقم 5200 داری. اکای اکای تجکی هفته ور ادروارد 300 دوری اکای نیمت یک دوارد در ادروارد اکای 100 روبل دوری اکای بیرو 4 ادروارد اینولی اکای الچه 5 دوارد 2100 دوری کدامت میزنیست 4000 آشکی جانو چرا برد چکن چی اون موش نویسته یا نخون نبینی رقم های حرف فرم نکنه دو تقسیم شکل شروع نر میرم وارنه 3 و 6 خود تو برن چقدر فرق کنی مکتاب خون بگیم شش کارت خوده رقم 1 میرم رقم 1 11 رقم 2 20 پامگرد نکرده رقم 4 20 رقم 5 10 بده همین چیزه باشه همین رقم 7 ده همین رقم 7 ده چیزه باشه و 11 بده 11 10 20 وره دارن 2000 روبلی 2000 روبلی وره دارن مرمت خواهشمند 2000 وره ده بنویس
چند دارم فارم 7 ورق ما 1700 اکای تجکه می پردوی شیروی نری 156 پر شود 12000 ویگلیش می شود برادر اگر ورق پر شود 12000 ویگلیش می شود برای اول حرکت میکنیم 10 نفر این ورق را پر میکنیم شیروی نری 1356 را می نفسیم 1356 خوشمند مرمه چی را خطو کردم اکا؟ اکا الشه چی را خطو کردم 600 روبل داشتی شیر بچه 1800 ویگلیش کردی 2400 رقم تامینوس نکنم اکا 1300 پافتایش شیروی نری 1356 در ورن استه یک 1356 در 2000 ورن اکای کی دمجای تجکه کن مقصد 300 داشتی 1300 پرتوفته کن کورسی باشه مقصد هم میکنه اکا 300 داشتی مقصد 1300 پرتوفته 1600 میشود با ایتا 2000 ورا بوده کن کل چه پراویل نیسو کردم پراویل نباشه بنویس بگو 400 دیگه پرتوف نالش کن به من خیلی خون میشه هم گفته ایتا رقم چند ورا بود رقم 1-4-2-4-7 میرم 2-4-7 خوش من نیافتم 2000 ورقی ده خوش من نیافتم تنه 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکه بیروز رقم 4 ورده اکه جانی ما باشی نولی اکه نعمت رقم دد ورده اکه 100 روبل داری اکه تجکه رقم 7 دروردی نولی برادرها کدام میزنم 5300 آشی جان شوه رقم ده سر میکنم رقم ده میگم ما 20 12 نمردی کرد رقم 4 میگم ما اولش 10 میرم آخرش هم 10 بوده و در آخر رقم 7 چیزی باشه دمی 7 11 بوده رقم 7 11 بوده 5300 رقم ده آشی جانو چوه رقم ده با 20 رقم ده با 20 آشک جانو چوه یکم 20 دیگه زیادی هم نیست آشک جان چوه پس اکای تجرکه 6 7 پس ده شیروی نرمی نویسه مرمت نمد 1 2 3 میگه اکای من نمد چند داره آبش پلوش از 5400 چه 100 روبل دیگه داشت هم خیلی رقم 4 5 6 7 میریم برادرای جان مرمت 4 5 6 7 چند؟ 5300 رقم 4 5 6 7 می نفسه شیر پلانگو مرمت 7 اکل علی شیر تبرش کنم بنویس 5400 آبشیشه مینوسش که 4,500 میشه
بچه ترا ماتماتیکا دا کیو دوده 5 گیر اکا اکای دیلوار دا 5 میگیرم اکای بیروجان خود دا 4 6 اگر یگان مقصد گفتنی باشه اگر بگی نه نمیگی این برا باشه من خوش نه پرسه بوزه اکای من بیا برچ ماتماتیکا نخوندم بیا بیا 4 و 6 رکعه بیروز خیلی مقصد اگر شیلنی نباشه اجا مجبور نمیکنم برای که مجبور کردن این کاره که نمد یک دسته کم 100 روبل داری 5300 داشتی 5400 خوش میشود که بیروجان پارتا کم اگر بگیری اکه بیروجان هم 4 6 اخده نگیری نفهمم باشه نوستی تمام کم اکثر گرفتن میشه میگرفتن 4 نیم هزارت میمونه شیرپلنگ اکه کی نمد اکه دیلوار اخد 600 میمونه رقم 5 کتی اکه بیروز اکه ما باشی اکه بیروز رقم 4 و 6 کتی 600 میمونه اکه علیشیر رقم 7 کتی تاقه 1800 میمونه کدام میزنه در این بالای پلوش حاضی وسط یک بار دیگه پفتار میخونم 1800 دیگه خوش یک تاوش میتیم برادرها که آوش نتن چی گفته لایک ابزه بچه لایک ابزه به پولای لایک اکای با یک دو سه 4 و 500 داری اکای دیلوار رقم 600 داری اکای بیروز 4 و 6 600 داری اکای علیشیر رقم 1800 داری رفت آمد که قبولش کردیم ایرپورت گرفتیم که پریجی و نکن ده تقسیم اکش میکنم کدام اید میزنی برادرو کدام اید میزنی اوشکی جانش چوه 1800 روبل هم بولیش داده پشت ماما سخت شوش برادرو جا میرم بوی میکنم رقم 1 ده 20 داریم رقم 2 ده 20 داریم رقم 3 ده 10 داریم رقم 4 ده شروبا داریم 22 داریم رقم 5 ده 10 داریم رقم 6 ده 20 داریم و در آخر رقم 7 ده 11 داریم رقم 4 ده برادرها گوشبیران داریم آش شوه اکای بهروز مانده اکای بهروز جان 1800 خوش بالای 600 و 400 آش شوه اکم نرد بینم پفتور اپر میکنه مقصد پفتور همین ایستیم هفت اکم پفتور اکای علیشیر اکای نمجان پفتور باشه اکم نویس اکای من پفتور باشن شیر بچه ها بنویسیم من دست را چینم خیلی پول مینوس پلوسش کنم اکای نمجان بنویس اکم دمجا باشه اکای نمجان خطاج دادارم اکای من کاینه ما داو دمجای اکم کاینه مجان دمجا باشه اکم بنویسه کاینه مجان خب دمجا باشه اکم جان مقصد گفتم کارتا را بکشه خواهنگی دادن 1000 راهی کنه زکس آمد بابا علیشیر واتساپ دانویس نمره کارتا تا پارتا پول تامه پارتا پرابلم نیست پرابلم مقصد هم نمره کارتا پارتا که جان 1500 تامه پارتا یکی اول به یکی بودال شید یکم گپ چپ میشوه او تنه برادرای جان خونده شبرنج اکای نمار یک دو سه 600 داری اکای دیلوار رقم 600 داری
اگر بیروز 4 و 6 1800 داری، اگر شه رقم 7 کتی 1500 داری. رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 اینا گپ چپ رقم 3 در گپ چپ ده رقم 4 22 آن نرد بینم 5 20 تا داریم رقم 6 20 تا داریم و در آخر 7 همه کشون کوچیه برادر کیو گداد میکنم 20 بوده هیچی نبوده رقم 3 و 4 روزی دانی время Каролан вара кадаgan 900 рублей 22 22 кати Ози Кароло 3 و 4 акай берус кати акай нематай вара 900 кадом жилани дора марҳамат кадом жилани дора шерои нармарамад менависем шерои нармарамад вара 900 алишер салом брат сози хуби саломатиёт хубам меша шукр алҳамдулиллоҳ ака соза шумо пурсед шерои нар менависем вара бобои алишер вара да чӣ хеле вара вара хоҳишманд набошад дастурош намекашем фароха пул шама партифна бахшиш брат ба худоён муман ҳеҷ гап надорад ки бобои алишер мо айра ёфтем одами боваринок да ҳама вақт боварӣ ки мегам одами боваринок да ҳама вақт боварӣ ки меган акам мақсад партов партов на партов ай аёдиш биромадагиай рақами 3 20 будай рақами 4 10 будай акай немат оши чав ба 20 гирифти 1800 рубл та шерои нар менависем ай бози навбати гап нест брат ҳозир ҳаллиш мекунем брат гап нест ака проблема нест ака ки метони ёриш кӯ пафтор диловар рақами чанд буд 5 будам шерна рақами 7 ҳам холӣ ай рақами 7 1 2 3 1 2 3 акай диловар дига пафтор нанавис мақсад рақами чанде ҳасти ҳамун рақам табнавис акай берӯз мақсад ҳозир худ да мегирем баъд айкон хутама мухай рақами 7 ҳам менависем шерои нар рақами 7 ҳам менависем рақами 7 ҳам мегирем дастурочни картара мекашем бародаро апай тахминаи пайдо шуд апай тахминаи ман пайдо шуд ва да ҳамин даста задам чӣ гапе ҳастай апай тахминаҷон 300 рубл парта апаҷон картара мекашам қитилаки мана пойна Tu bre çıkam yarksa veya ekonomik nizayla апай тахминаҷон пул тапарда картара ба аппарати хамиршурак мешурум картара мекашам пулошам боварди чанд дорам иритсиёҳ карду биё уже ман рафтам фармо ки ту уже хато кардаки там и выигрыш гирифт чиба бо ту минус насаниш кардӣ
دا کلام این 3600 چید کو پیلوس نه 4 نیم هزار میکنی 900 دیگهش میمونه برای چقدر کم ترک دیلوار نال شد دیدین این یکی بهروز 1800 داشت نال کرد 900 میمونه باید تایلا 1200ش میمونه اپای تخمینه پول پارتا اپای تخمینه پول پارتا اپای تخمینه بوزی را زدشکه کردیسی اپا یه مینوتی دیگه زد میکنم دیگه زد کردن هم میتونم رقمی 7 هم مینویسیم که آدم خوشمانده رقمی 7 یا آدم مینویسیم برادرو اصلا بوزی که ندلشی حاضی اپایمو پد و پروسش گرفت رقمی 7 هم مینویسیم شیرپالانگو مرامت که شیرینا رقمی 7 بگی کارتره بکشه یا رقمی 7 10 نفر برادروی جون 10 نفر پروس اتک تماشا نمیکنیم کن گفتیسم تو پول شد گفتیسم چانسم که دیگهش من بیا بریم اپای تخمینه دا بگیریم که خوشمانه بوده اینجا تخمینه دا بنویسم نخونه شفاهم دیگه تخمینه دیگه رقمی 7 میکنیشه برای چکه نو اکلو خب بیاق نسی که اکاری هم بودی طرف همونا چه دید ترچیده بوده خوشم برای چکه حالی به من کارتر کششتیم نخوشم بازم یک دو سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت چیکار کردیسی؟ خوشم اکای نما 1 2 3 4 500 داری اکای دیلوا رقم دیلوله اکای بهروز 4 6 1200 داری اپای تخمینه رقم 7 دیلوله رقم 1 کدام میزنه آش شو 1 2 11 رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 آش جان شب و 31 یکی نیمه پفتارو می نویسیم پفتارو 4 6 یکی بهروز پفتار 1 2 3 رقم 5 7 خلیه پد گرانتر رقم 5 7 خلیه روزی بگیرش گیریم 5400 که پرشتن رقم 5 7 رقم 5 7 من 5 7 اکای بهروز اکای بهروز 5 7 هم بگیریم و روی رقم 4 7 برد بگیر 5 بعد 10 میلیون روی میکنیم نمیشه با اکای بهروز 4 رقمه بازی میکنه اکای بهروز بطور کرده
اگر بیروز 4 رقمه باز میکنی ها باشه ها نیست نه باشه نه ها نرد بینم اگر بیروز ناکد رقمه 1 2 3 اگر نمته رقم 4 5 6 7 اگر بیروز فهمیدی؟ پرمیرش 100% اگر بیروز 100 4 5 6 7 8 خون مردم کیف کنم نه یا همه نولان خونش اگر ما 1 2 3 5 4 صد داریم اگر بیروز 4 5 6 7 داریم حالا ما که میزنی قشک جان چود رقم 1 میرم رقم 1 11 تنگه رقم 2 21 3 21 4 10 5 10 6 20 7 12 یا رقم 2 و 20 2 3 21 21 یا رقم 2 گفتم 2 3 21 21 وارا اگه بیروز وارا مدروی وارا کدام مدروی مارا 900 وارا 4 و 5 وارا که بیروز 1800 تقام پرده که بیروز جون رقم 1 6 7 دامه نویسیم 1 6 7 4 5 که بیروز نویس بارا رقم 1 6 7 10 نفریم وارا 900 روبلی هزار هشتصد پارتیف نولش کن خوشمانسه میکشم خوشم شود دادم اگر ما 1 2 3 5 4 کجا رفتی؟ اکه نمت 2 3 2 3 اکه نمت 2 3 اکه نمت جون 2 3 دوباره اکه 5400 داری اکه بیروز جون 4 5 رو وارد اکه جون نولی کدام بزنه 3000 دا بالانس 60 رقم 1 3 4 5 2 3 4 5 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 تکر خولیم رقم 2 20 رقم 3 20 رقم 4 31 باشه چهار 5 23 رقم 31 هم سوزای 5 هم 23 هم زوره 3000 که بیروز داشت دسته رقم می نویسه یک دو سه که نمت یک دو تگش بنویسید دادم 1 2 3 که نمت 4 5 6 که بیروز رقم 7 رقم 7 10 نفره مرمت رقم 7 هم بنویسین شیروی نه رقم 7 هم بنویسین
4 5 6 یه رقمی 17 نفره که بیروز 2116 یه رقمی 17 نفره شروع نرمه رمد شروع نه 10 نفره این رقمی 7 می نویسیم یه رقمی 7 خوشمندی رقمی 7 می نویسیم یه رقمی 7 شروع نه 10 نفره عجیبلا چانس می بوزی 300 روبلی اکی نجی 300 روبل نرخ کرده پریز 1800 روبل خوشمند باشی مرمه رقمی 7 خودی فرق نداره یه رقمی 500 روبل اکی به روز 500 میگه روبل که به روز اطفه دو تکم همین 300 رمسون زی یکی نیم هزار ویگریش میشم شرای نر حرکت میکنیم رقم 7 هم گرفتم میگیریم که به رجوع نطفه بیته رفتن میگیریم دیگه نبستم آیا یکی اگم کسمه بیا بود اپرلی تنی رقمی 7800 و ویگریش کش رقمی 7 تو واتساپ بیار تی اکیده بگی اینه رقمی 7 هم خوشمان اومد اکه دیلوال پرتو یگم پولی سوس پرتو آخه کشته رفتن میرم 1800 یکه 1200 مقصد یکا 3 رقمی دارم 3 رقمی دارم اکه ناچه بازی کدام میگیرم نه که بیروز گپ خدا چه یگم کس نه یک کس اومد اکای دیلوار پارتو اکای دیلوار یا پارتو تاگ پارتو میوش شما دارم چه آزی گل نیست اکای دست روش می پارتو مقصد بودیگرو ناروا
سلام و علیکم سلام اکای ترینکاتجه معلم اومد چند سم اومد ریسکا بودم اومد اگه که شوگا سوزی میشه شکل گشتن اونجا معلم اکای ترینکاتجه معلم گشتم اونجا یک دو سه سه چهار پنج بودم که دیلوار رقمی 7 6 اکای نمد یک دو سه چهار نیم هزار داره اکای بیروز رقمی 4 5 6 200 داره اکای دیلوار رقمی 7 600 داره چوکادی معلم تاغو اکای معلم یک 22 دو 11 3 21 14 5 21 6 11 7 20 یک و 22 اکای نمجان اوشاکی جون شود ترینکاتجه معلم شوگا چوکادی شوگا پافتورا می نویسیم پافتورا تخمه سه سالی پافتورا رشته روی پشت نره نه بیامد سی چسه چه؟ یک دو سه چهار پنج شش هفت کدامت کرد میزنه اوشکی جانش چرا اکای نمه یک دو سه 5400 اکای بیروز 4 5 6200 اکای دیلوار رقمی 7 300 روبل داری رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 11 بوده یا 21 رقمی 3 آشی شوکه نمه اما پافتورا میرم بکشمش یک دو سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکای نمد یک دو سه 6300 داری اکای بیروز 4 5 6 اکای 300 داری اکای دیلوار 7 نومه رقمی 1 کدامت میزنی اوش شوه 22 2 23 10 4 12 5 26 27 11 رقم یک با یا باری دیگه اکای نمت ای بچه ای نرد بینم اکا
KFC در روز نامگیری زور میشه چه کنیم جان اوشاکی جان میچوه کدامه که میزنه که کدامه میزنه اوشاکی جان کن شوه رقم 4 اکای بیروز ما 300 دورم نه نداره اکا ها دوره نه 900 پس اکا نه نداره اکای دیلوار در اینجا دوره اکا 900 پرداختی رقم هفته گرفتی 600 میمونه و یا رقم میگه 300 نه با بازی کردی نول شده 3 بار بازی کردم اکا با مرم ها گفتشتم رقم 5 6 7 مینویسیم من 300 دارم نداره یکم 3 بار بازی کرده اکا 900 رو میشه 5 6 7 مینویسیم 5 6 7 مینویسیم 2 بار بازی کردم اکا اینا نکرده دیلوار اکای دیلوار دیده سی اکای دیلوار رقمی 7 900 پرداختی 600 موند با بازی کردی 300 موند نه با بازی کردی نول شدی این اینجا با خواهد میکشیم بازی ایشا مینویسیم رقم 5 6 7 مینویسیم شروعی نه قبل نیست بینم 5 6 7 مینویسیم زنده باشه که 5 6 7 شروعی در مرمت 5 6 7 مینویسیم بگی آخران دست 5 6 7 قبل سکر 900 میپرده 900 میپرده که بیروف که نماد که بیروز آزار هستم اکه بیروز 4 5 6 7 اکه ما باشی 900 دوره اکه نماد رقم 1 2 3 7200 دوره برچکاچ اسم بلنه گاندار یک دو سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میرم برادرها جان مکشون میشه رقم 1 خواندگی میشه 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 12 رقم 1 5 22 22 اگر برا بدروی یکم تاد یکم رقم اکی نعمت بدروی اکی بیروز بدروی مرمال اگر ندروی پس نفسه رقم 2 3 4 6 7 برا نحسابی مرمال ندروی میکشم شکو
بکشمش اکه بیروز بکشمش. 1-5 ده بکشم. اگر بدروره مرحمت که نه بردین. رقم 1 12 رقم 5 11 رقم 1 و 12 رقم 5 11 هست. رقم 1 باشه 4800 دیگه بالای پلوت که نمت شعرهای نرمه نویسیم برادرای جون مرحبا. خوشمده مرحبا. 5 6 7 اکی بیروز رقم 4 خالیه 10 نفر مرحمت رقم 14 می نویسیم. نویسیم رقم 4 که نمید 1 2 3 چه خیلیه که نویسه که 1 2 3 10 1 2 3 اکی نمید رقم 14 می نویسیم رقم 4 بگی که 4 1 بار کش نه که کیرم گریف 4 کن اکی آن شیروان اکی انوش پول پرتو که انوش رقم 4 300 پرتو نامش مکنیم 800 میشه نکشم شروع نر کدامه کلمه زنه خوشک بزن میشم دو تقسیم شروع نر 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکی نمید 1 2 3 8000 صدوره اکی بیروز 4 5 6 7 نولی اکی انوش رقم 4 نولی رقم 1 21 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 5 10 6 21 رقم 7 10 1 2 3 21 6 چمی 1 2 3 6 21 21 هر چهارش در میکشم کدامت میزنی افشک جانش چما رقم 1 22
رقم 10 20 رقم 3 10 رقم 6 22 رقم 1 6 دا میکشم ورق خوشما باشه نویسه ورق خوشما باشه نویسه شروع نه 900 ورق یک شش یک شش یک شش رقم 1 دسید 10 بوده رقم 6 11 بوده اکی بیروز 1800 باشه چه یکم کمیسیت همیسن نسته نمیگیرم شروع نرمینسیم برادرای جان مرحمت مینسیم ناگی های تبیو نمیسیم 5 6 7 اکی بیروز رقم 4 خولیه رقم 4 رقم 4 خولیه اکی نمد همی یک به یک بازی داره مقصد یک به یک بکشم تونه رقم 4 همه پشونم یک به یک میکشم تونه به غازش مشکن نیسته اگر جیلانی تون باشه کش گرد نیسته دفترمو بایندم برچکه خطا میکنم دفترمو بایندم خیلی خون اکای نما 1 2 3 7 200 داری اکای بیروز 5 6 7 900 داری من فکرش میگیرم خون 1800 نه یک نیم هزار میگیرم 1 2 3 5 6 7 چی؟ بگیرش 1800 بود نه وزیره شریف تستم رقم 1 11 رقم 2 30 رقم 3 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 2 و 3 یک نیم هزار قش جان چواکه 2 و 3 یک نیم هزار قشکی جان چواکه همین رقم ها پفتار برن پفتار یک نیم هزارش زده سه بگیرشه نمیگیره چی را نمیگیره خوشم اکای نما 1 2 3 7 800 داری اکای بیروز 5 6 7 0 رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 5 10 رقم 6 دو تیاب رقم 7 11 و 22 که بیروت آشی جان چوا خواهش من باشه رقم 4 بود رویه شروع نه یک نیم هزار دارد مینوس مکنه 600 می شود خواهش من باشه رقم 4 مرم شیر بچه ها 10 نفره پروسا نمی نویسین شروع نه پروسا ننویسه سه رقم 4 در 10 نفر خواهش من باشم مرمت کنم اگر جیلانی باشم چی باشم خونش
акай берӯз 1 2 3 6 900 дорӣ акай берӯз 30. Ҳадиш акай берӯз мехунӣ ба. Акай нема. немаду хуй Берӯз гуфтеси билад. акай немат 1 2 3 6 900 дорӣ акай берӯз 5 6 7 600 дорӣ Ту ду бор берӯз гуфтести. Берӯз гуфтӣ бо гуфтӣ берӯз. Рақами 1 11 хонда наметавонам тема нависам. 2 20 3 11 5 10 6 21 7 22 якним ҳазор дигар 22 ҳафта ки акай берӯза сиёбахона тайло пафтор ҳадиш пафтор навис чира нависим акай имрон чора ина чора навистем тех дафтар амада дафтара давобани саҳна парто чанд сум дурам 1200 че пулша буроварде 1200 6000 акай имрон 1800 1200 парто мақсад пафтор рафтанги акҳо пафтора намаш ҳастай ягон холи брат акай благодар чи благодарю ҳастай холӣ мекунем агар бозингар боши акай инамиҷа ҳастай рақам 4 озида мебирем агирифтаган оли инайди тақамо партоф акай акай али акай алиҷон духтаро кадакам акай имрон рақами 4 нолавои тағар хоҳишманд боша чӣ бане тағар хоҳишманд боша чӣ бане бигирам битишон оқи гап неста акао мегире акай али бозӣ мекунӣ мақсад агар бигире рақам холӣ мекунам лекин рақам 1 2 3 рақамша наметан рақам 1 2 3 акай немат рақамша наметан ба фикрам мақсад агар бигире бозингар боше ман рамат бозӣ мекунем черо на рақам 1 2 3 4 5 6 7 хондиша акай немат 1 2 3 6000 дорӣ акай берӯз 5 6 7 1200 дорӣ акай имрон рақами 4 нолем кадома кед мезане ошаки ҷонаш чава 1 20 рақами 2 31 3 20 4 10 5 22 6 21 рақами 7 22 рақами 1 рақами 2 ба 31 акай немат 1800 боши шавад болои 6000 пафтор акай берӯз пафтор акай немат о акай рақами 14 ки медроя рақами 4 акай али медрой кадоме рақами 14 хоҳишмандаи марама рақами 14 менависем шерпаланзо марама 14 хоҳишманд боша нависем 10 нафарем шерои на рақами 14 хоҳишманд боша 10 нафарем марамат ки шербача асп меравад рақами 14 хоҳишманд набоша якода да ҳардушон мекашам рақами 14 хоҳишманд неста хониша рафтем акай немат 1 2 3 6600 дорӣ акай берӯз 5 6 7 300 дорӣ
چقدر 6600 6900 گو 1800 بگیریش با 6900 رقم رقم 4 نسته دوازی هر دو تون را کشیدم 1 2 3 کارت خالی رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 22 رقم 6 7 22 22 800 روبلی برام ادروی اکی نمیم 800 روبلی یعنی من 800 روبلی برام ادروی اگر بدروی مرام ندروی دا اکی کی بتیمش اکی بیرو جان دا 800 روبلی برام تدفترم بتش دادم شکر بیروز دا یک نیم هزار کتی 300 خودش 1800 میشم نیست مکنه 900 دارم کیف کرده؟ هفتاره نکوی من اکه نمجا هفتاره واتساپ از داشتم دیگه برم بکر منم برای دنیا شایفه من دو تقسیم شروع نب میرم رقمی 14 برادر خویش ما باشه جیله نکنه مرمت کنه یکی بگلی ششمو میزنه 1800 میشه خوندیش ششه بچه نبرو علی اونیشه یه مینوت اکه نمید 1 2 3 6000 داره اکه بیروز 5 6 7 900 روبل داره کدام میزنه اشکی جان شد رقم 1 10 رقم 2 21 رقم 3 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 رقم 2 و 21 آشکی جان چوکه نمد یک نیم هزار پفتار باشه نویسن شروع نه مردش پفتار میکشیم شونه رقم 14 خواهش من باشه نویس شیر بچه رقم 4 هم با بیگه نوی بده در گرفتنش باشه 1 2 3 کارت خالی دارم پول تمام رو میرم برادر اکه نمد 1 2 3 6600 داری اکه بیروز رقم 5 6 7 اکه نالی رقم 1 10 دارم رقم 2 10 دارم رقم 3 21 بوده رقم 5 10 بوده رقم 6 22 بوده رقم 7 21 بوده 22 آش چوکه بیروز برادران 10 نفریم رقم 14 خویشمن است 10 نفریم رقم 14 خویشمن باشه بنویسه شیر بچه ها پفتارا می نویسین شیروی نه باز پفتارا می نویسین
پفتارا می نویسیم. پفتار که بیروز ما در نظرم فروش مانده. رقم 14 خوش من باشه برابر باید ای بنویسه 4 هم بازی کنه آخری خفه شدی 4 1 2 3 کارت خالی در پایش اکوازی هم اینا نکنه نیمه یا همینو برادر ها که بیروز چی؟ اکای نیمه 1 2 3 5 1700 اکای بیروز 5 6 7 600 روبل داره رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 3 و 7 برای هر دشته میکشم هر دش یتشه یا یتشه 3 7 3 7 3 7 بخشش برادرها من یک کارتش عدالش نکردم بخشش زیاد سه هفت سه هفت سه هفت سه بود کدامش بود که اوش شود کدامون میزنم 31 رقم 7 20 رقم 3 و 31 اکی نمت آشفی جانش شود پفتارا می نویسیم پفتارا می نویسیم شیرای نرمه رمند 5 6 اکی بیروز تلفن 5 6 شیرای نرمه نویسیم برادر بوچیم شیرای نرمه نویسیم اکی بیروز نویس 4 7 گیری کن گرد نیست که 4 7 باشه 4 7 1 2 3 پفتار اکی نمت خودت بنویس اکم پفتار اکی نمت اکی میکشمش کدام میزنه آشد سیزونه چاوه
یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت کدام ادویزانی اشک جانو شود اکی نماد رقم یک دو سه شش هزار و ششصد دوری اکی بیروز رقم پنج شش نولی اکی شیروان چهار هفت نو کدام ادویزانی اشک رقم یک سی و یک دو بیست دو سه بیست یک چهار ده پنج ده شش بیست دو رقم هفت بیست رقم یک به سی و یک اشک جان شود تقا 1800 دیگر که نمک اوش شود شعر بچه هم می نویسه ده نفره می نویسن 4 5 6 7 خلیه 4 5 6 7 پفتور که نمک که نمک جان پفتور کی باشه رقم یک دستش 4 5 6 7 برادر خلیه مرمه چهار پنج شش هفته می نویسیم خوشمند مرمه 4 5 6 هفته 10 نفر خوشمند نباشه نیسته شروع نه خو خوشمند نباشه 10 نفر مبین 10 نفر ده یا نفر بود داره 4 5 6 هفته می نویسیم شیر بچه مرمه خوشمند مرمه 4 5 6 هفته می نویسیم 10 نفر پروسته بازیو چوتا سست 10 نفر شروع نه 4 5 6 هفته می نویسیم رقم 4 5 6 هفته شروع نه 4 5 6 هفته می نویسیم شروع نه 8 نفره می نویسیم 8 نفر شروع نه 4 5 6 8 نفریم شروع نه خوشمندای ترینکه مرمت میکنه شروع نه یه حرکت چه میکنه می نویسیم چهار پنج شش هفته می نویسیم 4 5 6 7 شعر نه 4 5 6 هفته می نویسیم مرمت شعر بچه ها حرکت میکنیم پروستا تک تماشا کردن نمیشه یه حرکت چه میکنیم 4 5 6 هفته میگیریم کرتر هم میکشیم شعرهای نرم مرمت شعرهای نه 4 5 6 7 مرمت شعر بچه ها یه حرکت میکنیم شعرهای نرم می نویسیم رقم را میگیریم حرکت میکنیم 4 5 6 7 می نویسیم شعرهای نه 4 5 6 7
5 6 کم شیروان اکن 4 6 کم محمد سعیدov کم آمد یه رقم 4 مونده یه رقم 4 رو بگیرم دکم کم محمد سعیدov یه رقم 4 نه بله سگیر نکنم که هنوز پول پردم برادر رو پول میپردیم کرترم میکشم کدام میزنه تهدیدی باش اکی نمد یک دو سه هفته نیم ازا دوره اکی انوش 5 6 7 9 اکی محمد 4 9 کدام میزنه باش شود رقم 1 11 2 21 3 20 4 20 5 10 6 10 7 22 اکه انوشیروان اوشکی جان شوا 1800 گرفتی برده اوشه چوا نیم ساعته که افسی دام گیری اکه من اوشکی جان چوا شیروی نرمه نرسیم پفتارو می نرسیم شیر بچه ها مرمه خوشمندو اکه نمه اکه کی سعیده که سعید پفتاری که سعید بنویسه که رقم 4 پفتاره که سعید بنویسه اگر پفتار نباشه هر دشونده کشیدن میکنم که سعید الو هر دو دامه کشمکو اصلا در که سعید پتر پروسه یک دو سه کارتر خالی پول تمام برور میشه باشه کارتر هم میکشه اکه نمه 6600 دوره اکه همیشه وان 900 روبل دوری 5 6 7 کتی رقم 1 20 2 21 3 10 5 20 6 11 7 22 اکه همیشه وان 1,500 بالای پول خوش بالای 900 1,500 خوش پفتارو می نویسیم لطو نامه برو رو می نویم 1,900 چه میشه؟ 2400 کیلومتر
بزنه آشاکی دونش رقم 4 خواهشمند باشه نویسه چرا نه رقم 4 خواهشمند باشه نویسه یک دو سه پنج شش یک دو سه پنج شش اکی نماد یک دو سه پنج هزار افصد داره اکی انشیروان رقمی پنج شش هفت یک نیم هزار داره رقمی یک 20 کدام بزنه آش رقمی 2 20 رقمی 3 22 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 3 و 22 آش شواتر یک نیم هزار اکی کی بود؟ نماد شعرهای نرمه نویسیم هردش هفتاد کدام بزنه آش شود یک دو سه کته خالی اکی نماد رقم یک دو سه شش هزار سه صد داری اکی انشیروان باشه اکی جان رقم پنج شش هفت 600 داری رقم یک 11 2 20 3 22 5 11 6 20 7 31 اکی انشیروان و 31 گوش شود برادرای جان پفتارو می نویسیم بسم الله اکی نعمت پفتاری اکی لطن همه برو میکشیم ممنون من وقتی میخونم بودم یک مرگ بزران خوندنش چی نیستم یک نستم یک دو سه سه کرده خونیم کو اکی نماد یک دو سه پنج هزار 400 داری اکی انشیروان پنج شش هفت اکی جان 1200 داری هم نصف میکشه میرم رقم یک 10 2 10 3 12 5 22 6 31 7 11 رقم 6 اکی و 31 گوش چند اکی انوش 70 اکی انوش
چورنه داشت کنه نه نمیکنم اکم که هستیم 500 رو هنوز اکا هنوز 500 میره اکا هنوز بنویس اکا 500 برای اکا مرحمه اکا این نماد میگه میره 500 اکا اگر 500 برای اکا نویس اکا حاضر خیلی 300 میکشم 1 2 3 میکشم میشه 500 حاضر خیلی اکا نماد جان این 300 شب کشم اقلا اکا نماد 1 2 3 4 نیم از اون اکا هنوز 5 6 7 1800 کدام میزنه اوش شوم اقام 1 21 اقام 2 10 3 10 5 12 6 22 7 11 رقمی 6 به 22 باشی جان برادرها رقمی 4 خوش من باشم مرمت 300 شعرهای نرمه نویسیم پفتار پسته نویسه شعرهای نه اکا جان میشم بازی کنیم رقم 4 خوش من باشم مرمت یا پیا نه رو بودم چهار گیر برد امیر جان بازناز 4 گرفتم اکا امیر جان مقصد اگم پولی ساز پرتاکم بازی کنم چی؟ هفته سه بچه زدیستم کلاپوس اکای امیر جان پول پرتا در آبوشه یا میکنم اکا امیر جان پرتا اکا اکا امیر جان بیجا شده اکا
پس میکنیم یه مینوتی دیگه اجدر میکنیم پس میکنیم. پلوش نو رفتم. نه پلوش نو چرا پس کن اکای نما یک دو سه سه و ششصد داری اکای انوش 5 6 7 12600 داری کتا میزنه او شو همین جان اومد 300 کوشش کرد کوشش کرد خوب 300 رو اومد رقم 4 خوش کن نولش رفته یا بود یا کن اکای نما یک دو سه سه و ششصد داری اکای انوش 5 6 7 2400 داری اکای بودنوس رقم 4 0 کدام میزنه خوش شده رقم 1 10 رقم 2 21 3 21 رقم 4 21 5 21 6 20 7 10 4 تا 21 برادر جان رقم 2 3 4 5 2 3 4 5 دا میکشم اومدگه اکا 2 3 4 5 2 3 4 5 میرم برادر جان میکشم کدام میزنه خوشا رقم 2 این نر بینم 21 3 10 4 11 5 12 رقمی 2 با 21 که کنیمت آشی جانش شود می نویسیم شعرهای نه پفتور رو می نویسیم پفتور رو کنیم هموش پفتور رو کنیم خوشمن ایسا دیگه خوشمن ایسا اکه امیر جون مدروی اکه امیر جون چهارمی مزوش که امیر جون ندروی در عرضش میکشیم دردت میکشم که نمه دردت میکشم خامشه اکای نما یک دو سه 500 داری اکای انوش 5 6 7 یکی مزوز داری کدام میزنه خوش شود یک دو سه کتای خولی رقم 1 12 2 22 3 24 5 11 6 20 7 10 رقم 2 و 22 یک نمازا پلوسش کن 4 900 کشد 500 که تمام 500 کشد تمام بچه 500 کشد تمام هر دوش پفتورم
روشن. Акай нема 1 2 3 500 дорӣ, акай анӯш 5 6 7 600 дорӣ. رقم 1 11 2 10 3 11 5 3 dana 6 21 7 12 Trinka akay 2 Anush 600 plus 6 dana. Повтором менависем. Вообще 4 раза улица. خب Акай анӯш 5 6 7 1200 дорӣ, акай нема 1 2 3 4 200 дорӣ. کدام میزنه آشاکی جان شما چرا نه رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 رقم 5 و 22 اوکی آنوش آشی جان شما هفت رقم آنوش هفت رقم ماشته دوسته سالش میمونه ایش میشه زود چندش میمونه چند؟ خوشم کن Акай анӯш 5 6 7 1800 дорӣ, акай нема 1 2 3 3600 дорӣ. Кадом медана ошо. 1 2 3 رقم 1 11 2 20 رقم 3 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 33 آش چوکه انوش و 33 زده شد 7 رقم انوش کنه مکن 7 رقم 4 خوش من داشته باشم نرسه شروعی نه Акай анӯш 5 6 7 400 дорӣ, акай нема 1 2 3 400 дорӣ. و علیکم سلام افهم جوانا Кадом медана ошо. رقم 1 10 2 20 3 10 5 21 6 21 7 11
Акай немат вара медрои 800 рубли. 800 рубли вара. Рақами 5-6-21 битеш. Гав нест ака. Менестим. Рақами 4 холия бародаро хоиш. Ман боше марамад. Рақами 4 холия. Ҳафтор ака нуш. Рақами 14 нафаре хоишманд аста. Ака нуш 5-6-7 3000 дори, ака немат 1-2-3 1000 дори. Кадом мезана ошина оша. Рақами 1 20 2 20 3 20 5 21 6 11 7 10 рақами 5 ва 21 ошаки ҷону чавака. Ҳафтор ака нуш. Ҳафтор ака нема. рақами 4 11 нафаре хошманд аста. рақами 4 админ барори коргар неста па. Ака нуш 5-6-7 3000 дори, ака немат 1-2-3 600 дори. Кадом мезана ошава. рақами 1 20 рақами 2 10 рақами 3 20 рақами 5 23 рақами 6 11 рақами 7 10 ака нуш ошаки ҷону чава ака ба 23 гирифтиша оши ҷону чава вара не вара нашида ака па памиҷгуна вара неста 23 бай рақами баланда ҳафтор ака нуш ош шава кадом мезана ош шава акай нема 300 рубл парк акай нема акай нема пул парк акай рақами 4 хошманд аста 10 нафаре меони пивои худаш мамнун чӣ мегӣ нестай баҷӯшкӯ мемери хари охи кай нема партока амдара мемери куше همین هم دارم چی؟ خوشک تو سون 1800 پرت میره مثل آخر میاد یکی مازارش میمونم نه بچه یکی مازارش میمونم Ака нуш 5-6-7 200 дори, ака немат 1-2-3 1000 дори.
کدام میزنه آشاکی جان شما 1 2 3 رقم 1 10 رقم 2 21 3 30 5 23 6 21 7 11 30 یک نیمه دانش شود که نیمه جان آشاکی جانو چوکم بسی هفتارم می نویسیم هفتارم می نویسیم شیروی نه خوشمند پفتار مرمد نویسید اکی انوش پفتار اکی نیمه خودت مونده اکی نیمه 3000 میشه میگیری 200ش میمونه اکی نیمه پفتاری اکی پفتار خوشه اکای انوش 5 6 7 300 داری اکای نماد 1 2 3 200 داری کدام میزنه آشوا 3 تا کارت خودی رقم 1 11 2 23 21 5 10 6 21 7 3 ده آشی جان شاکی انوشیروان آشاکی جان شاو با 3 ده به 22 ده رقم 4 17 پفتارا می نویسه پفتارا که انوش اکای انوش 5 6 7 3900 داری اکای نماد 1 2 3 1200 داری کدام میزنه آشوا رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 22 رقم 2 و 7 دا میکشم اکی نمده که هم شدون هر دو تون دا میکشم خوشمندی برایم نیستن کدام بزنیم آشتون شما رقم کدام میزنه آشا و همو پول 10 رقم 7 20 رقم 7 که هنوش آشو جان میشوم هفتارا می نویسیم برای جان هفتارا که هنوش که نیمه جان نویسه کم هفتارا هنچ هفتارا
یک دو سه پنج شش هفت نمیدونم. اکا نوش 5 6 7 4 500 داری. اکا نعمت 1 2 3 300 داری. کدام دانه اوشوا؟ رقم یک 21 2 10 3 31 5 20 6 20 7 21 31 کت یک نمازه باش شما که کی نوشتیم اکا نما نویس پفتور اکا همش پفتور نویسه برو کرده رکشم اکا همش پفتور اکا نما پفتور همشون پفتور خونشو اکا نوش 5 6 7 3 600 داری. اکا نعمت 1 2 3 900 داری. رقم یک 10 2 11 3 10 5 22 6 22 7 10 اکا نماد ورمه دروی 800 روبلی ورمه دروی اکا یا بوتمش اکا نماد بوتمش یا مدروی متش نویسی اگنی پفتور نویسی یا بای بیا آبیان هردش پفتور این دار کده در چون خونشه اکا نوش 5 6 7 4 200 داری. اکا نعمت 1 2 3 قطی نولی. کدام بزنه آشنا یک دو سه رقم یک 20 رقم 2 10 رقم 3 12 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 نیست دیگه آشو چواکی آنوشیان با 21 گرفتگی یکم 21 پفتور اکه انوش من نویسیم شروع نلکه نمت پفتور پانصد رو بیا نه 500 بره مرمه 500 میرفتیم
70 500 5 6 7 چه بگی گرفتم. اکا نعمت خواهی اکنیم 1000 پرتو 3000 پرتو اکنیم 1000 شما خوش اکا انوش 5 6 7 4 200 داری اکا نیما 1 2 3 اکی مدار داری ادام میتونه او شوا کدام بزنه دوم 1000 شما رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 5 12 رقم 6 22 رقم 7 10 رقم 3 و فرد دامه کش میکن سه و شش بدی و سه و هفت سه شش سه شش سه شش رقم 3 12 رقم 6 20 اکه هم شهرون 2500 شد شود 2500 بنویسیم هفتار را می نویسیم هفتار اکه هم شهرون حالش هفتار اکا انوش 5 6 7 5 200 داری اکا نیما 1 2 3 نولیم رقم 1 ادام میتونه او شوا 10 2 20 3 12 5 20 6 20 7 ترینکا سه توز آش جان چوا نره آش چوا که مثلا 500 دا پدرکه نمیتونم که ایها زیرا بکنم پفتارا می نویسیم پفتار اکه نیمت اکه کی بنویس اکه انوش پفتار اکه نیمت پول میپرده اکه نیمت سه هزار پفتار خوش اکا انوش 5 6 7
500 داری اکای نماد یک دو سه یکی مدار داری کدام میدونه او شوا رقم 1 20 2 21 3 21 5 20 6 11 17 21 21 براشتر اکای انوش بارم ادره اکای انوش بارا بدره اکای بارم هنیست نویس اکای بتش پفتور دادمش دو بینیم از اون نویسته بالانسش پفتور اکای نماد اکای نماد پفتوری خوشم اکای انوش 5 6 7 3 و 700 داری اکای نماد یک دو سه دو 500 داری کدام میدونه او شوا رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 با 22 آشیدون چواکه من ارسیم پفتورو پفتور اکای انوش 5 6 7 3 و 700 داری اکای نماد یک دو سه 1000 داری کدام میدونه او شوا رقم 1 21 2 10 3 10 5 21 6 22 7 22 وارم ادرو اکا اکا نماد وارم ادرو نه بتش قبل سن هفتاد باشه نویسه شره نه هفتاد باشه نویسه دو سه نه کنم دو سه میگه هفتاد میگه باش کشم شب بگیریش 2000 مانون شب برا کشم شب اکه هم شروان کشم شب کن اکه نمت کشم شب بگیریش 2000 کش 2 3 5 6 7 برم که نمت کشم شب بگیریش 2000 اکای انوش 5 6 7 3 و 700 داری اکای نماد 2 و 3 0 کدام میدونه او شوا 2 3 4 5 6 قطعه خودی رقم 2 کدام میزنی آشی جان رو چود 10 رقم 3 22 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 با 22 آشی چوکه شد پلنگ که نمجان 2000
پافتورا می نویسیم. پافتور اکه نمه دو سه تا اکه نمه دو سه میگیری که نمه جان بنویس. که نمه یک دو سه یا دو سه. یک خوش یک دو سه گیشه. اکه انوش 5 6 7 2 200 داری اکه نما 1 2 3 1000 داری کدو میدونه او شوا 1000 نه 500 روبل 10,000 بوده بگیرش کن. ایت 1000 500 داری خوش آمد گم. اکه انوش 5 6 7 2 200 داری اکه نما 1 2 3 500 داری یک بیست ده سه بیست سه 15 6 بیست یک 7 بیست رقم 3 و 23 نه 2,500 2,500 آبش پلوس 3,000 شده کن هم کن ما 500 بودگیش 3,000 آبشش پافتورا که انوش پافتورا که نمه اکه نما 5 6 7 700 داری اکه انوش 5 6 7 700 داری اکه نما 1 2 3 3000 داری 3,000 نه 1,500 تو پاری لبیه 500 داشت 2,500 بگیریش کرد 3,000 مینوس 1,500 چند میشه؟ تو یکی یک دو سه کارت خالی که خورشید کم تبدیل کرده کم بعد میگیریم بازی 500 رقم 1 21 رقم 2 12 رقم 3 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 برای چه خوشوی سوکه مقصد حالی اردمش میشه بعد دیگه کوگا مینوس میگم و 21 آشی چاقه کن اکه کی زد شاگرد روی که پیش من شاگرد روی که پیش من پیش استودا یک میتاش 2,500 دیگه آشی چاقه که نیمه پافتارا می نویسیم که خورشید 500 متر که خورشید 500 متر 500 متر که خورشید میکشم از دردتون همینون بدرو اکه مرمه که خورشید 1000 روبل پرتو که خورشید 1000 روبل پرتو نام تا می نویسیم اکه هنوز خیلی پول می پرتو اکه 600 700 دیگه پرتو توبره که خورشید پرتو که خورشید
کم شیروان پاس کرد. چی با کم پاس کردی؟ 1000 روبل دادم اگر کم شیروان چی با پاس کرده کم؟ خب سرش شده کم قبل نیست 700 روبل داره که نایس میپرد. چی گفت چی نه که محمد 500 بازی رفته سه رقم 5 6 7 خوریه 500 که محمد 500 5 6 بین رقم هفت تا 500 خوش من باشم مرمم دارم شخ خیدم بیدم چکنم 1000 روبل پرتا که مالکش رقم هفت تا خیده درگیرم کش مکن گرم نیست اگر خیلی باشه رقم هفت تا خیده دمکیره میکشم هم خیلی اگر خوشه گرم نیست 4 7 باشه 4 7 اکه نماد یک دسته دوبنی مزار دوری اکه محمد نواده رقم 5 6 1000 روبل دیگر داره اکه خوشه رقم 4 7 نالی رقم 1 10 20 3 10 4 10 5 22 6 11 رقم 7 22 رقم 5 7 برابر اکه کی اکه نماد یک نیمازوری برامد روی یک نیمازوری برامد روی یا هر دیش در کشم که مام ای نماد کشم نیستم گرم نیستم کم رقم 5 11 رقم 7 20 3000 آشی چوکه کی خوشه 3000 آشی چوکه من نویسم شعرهای نه پفتار 5 6 یک دسته اکه نمه 4 7 همه گیری اکه کی 4 7 بگیری مرمت برم میکشمش
اکه ابوبکر 500 روبلی رفته سر کام 500 رفته سر مدرو یکم قبل تا پول تاپارتو تشکی پول تاپارتو میگیرم اکه نیمان رقم 1,3,000 روبل داری اکه محمد 97 اکه 560 اکه خورشید 47 2,000 داری رقم 1 12 10 20 3 10 4 10 5 در اینجا میمونیم ناموشان هم میگیریم رقم 6 20 رقم 7 20 بعد کن 7 خالی اکی ابوبکر رقم 15 این میزد اگه برادرها ستی خوشانه شوی سه تو زد اگه که ابوبکر پول تا پرتو که نمت دو سه که نمت دو سه که خوشه رقم 4 بازی چهارمی بازی 500 روبلی رفته شد چون تمام بازی سگدر یادم براتیم 1-5 1 مینوت برادرها 1-5 اکه محمد 97 2 3 اکه نمد رقم 4 اکه خورشید بیا اکه خورشید اکه کی ابوبکر اکه ابوبکر 6 7 دقیقش من هستی 500 روبلی ششی رقم برای نه پرسه بوزین کم 500 روبلی رفته سر پرسه بوزین کم 500 دیگه رقم 6 7 هم می نویسیم 3,000 ویگریشه 3,000 ویگریشه خواهش من با شکل شیر مرمه که ابوبکر گیجو شدی یا کم یا گوزا بوزد رفت شیرای نه رقم 6 7 می نویسیم برادرای جان مرمه شیرای نر 6 7 500 می نویسیم شیرای نر مرمه اکه خوشید یا رقم در پنلی تلی نمید رو ری رقم 6 7 می نویسیم 500 روبلی مرمه رقم 6 در پنلی تلی رقم 7 اکی می رو را که خورشید رقم 6 4 میشی 6 4 میشی رقم 7 خالی ای برادرای جان 500 روبلی مرمه رقم 7 هم می نویسین شیروی نر یا رقم 7 یا رقم 7 در 500 روبلی مرمه و علیکم سلام اکه سرجوان شگر سوز اکه اشما پرسه شیروی نر یا رقم 7 یا رقم 7 هم می نویسین میگیریم میکشیم یا رقم 7 برادرها چه خیلی 7 پیشونو بکشم اکه محمد اکه خورشید اکه نمد
мақсад агар жиланитон боша нависе яко нависе яко کاش اکای خوشت میگه اکای محمد 97 خودت مونده اکای نیمه همه در رقم های میشه نه او правильно میشه اکا رقم 7 خالی میمونه در نیست کدام میزنه اشاق چند یک دو سه چهار پنج شش هفت سه کارت کنیم اکای نیمه دو سه نولویم اکای محمد 97 یک پنجده هزار دوری اکای خوشش 46 هزار روبل دوری کدامت میزنی خوشش شود رقم 1 21 2 21 3 10 4 10 5 10 6 20 رقم 1 دوباره دو نیم هزار برابر خودم میدانه هزار و سیصدی ورم میدرو یکی خوشه که خوشه 1300 ورم میدرو اگر کش بگی میکشم نه که با شکم میکشم در هر دش رقم 1 پستن 12 رقم 2 10 با ایش پستن دو نیم هزار رقم محمد 97 باشی جانش چمه ایش 10 ایش 12 می نویسین شعر و اینا کای نماد مرامن پفتورا کای نماد دو سه 1 5 4 6 اکای کی نماد اکای جان هزار روبل پرت اکای میکشیمش جد منم کنه رقم اول خوش من باشد اکای کی اکای نماد هزار روبل پرت اکای نلاواید میکنه میکشمش رقم 7 خوش من نباشد
Keine major partomon akam. Keine madam jada keine ma. Hazır bu partom. Noluşka. Çıkaram bu barfiş kadiko. Geldi se çok tanşır. Se çok tanşır. Geldi se çok tanşır. Neyse. Aralara se kartay خودیدم. اکه 90 رقم 230 اکه محمد 97 رقمی اکه 1.5 هزار داره اکه خوشه 460 کدام بزنه هم خیلی بره دوباره مردارم رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 اکی نمت دونی مزار آسیب شود دو کش مونده اکه ابراخان کار خیلی سنه میتاری کبوتا که دیدین اینجا سبر واتساپ ذکری پول میشه نامروی کرده هم سبره هم واتساپ نامی پول میپرته در بازی اشتراک میکنه میدره افی رقم تا میگیره 4 و 5 اکه من رقم 2 3 ای اکم رقم 1 6 7 500 دیدم نویسیم رقم 1 6 7 دام نویسیم شعرهای نر 500 دیدم نویسیم شعرهای نر مرمه شعرهای نر مرمه رقم 1 6 7 دام نویسیم شعرهای نر مرمه رقم 1 6 7 دام یک شش هفتم بنویسیم خوشمندا 500 روبلی مرمه 3000 ویگلیش
برادرای حرکت کنیم یک شاش هفته بنویسیم. شعرانی هم بنویسیم. برادرها جان یک خشک اومدن. الو چی؟ یک خشک اومدن. نه یک خشک کردم که اومد. اکه کی؟ اکه نعمت یکم رقم خوش میکنی اکه اختم. یکم رقم خوش کنی اکه مرمه. هفت خوشکش. رقم شش هم اقصد محکم کنیم که محمد اکه نمه. همتا؟ چی؟ خوشم. اکای نماد 2 3 7 هزار دوری. اکای مواد آدرف یک پنج 2 500 دوری. یک پنج چهار پنج یک. محمد اینجا 13 نفر شوه خوب. همه خودت کتر که نمت باز میکنه تمامش کردم خواهم میگیرم. اکای حاج به من خودم ترسه. اکی نعمت 2 3 7 هزار روبل داره. اکی محمد 97 1 4 5 اکی 10,000 روبل داره. کدامت میزنی آشی جامد شود. این سه کرته رقم ششه. رقم 1 11 2 12 3 10 4 21 5 10 و در آخر رقم 6. این نیست رقم 6. رقم 7 11. این برادر ها رقم 6 ایشان نگاه نکنه. رقم 4 و 21 محمد 97 فکر دوونی مزار آشاکی جان شوی یکان 21 دیگر نیست. چی واتساپ تا جواب تیم نکه بگیریش چند سون. اگر خودت بود روی 3000 بگیریش میشه که مقصد یک کس 3 رقمی درو وردگن. اگر یک رقم دیگه این همیسا رقم 6 خودت بود روی که یک نیمه 3000 آفشی پول میشه. پفتار اکی نعمت پفتار میدرو اکی نعمت که نعمت پفتار باشی 500 روبل میپرتون. که نعمت بنویسه که پفتار اکی نعمت 500 روبل پرتا که یک رقم چند سوم با تاجیکی 72 سومون میشه. حاضی 500 روبلی رفته سه که 500 روبلی رفته سه 72 سومون میشه. نخه 70 سومون بازی 345 سومی بده کنم. دوشنبه سیتی داره. واتساپ در نویسه کنم. واتساپ در نویسی نوازی تق تق میگون باید میکنم.
هر دو تا آدمه کشیم رقم 6 در خالیه برابر جان. رقم 6 خالیه. یک دو سه چهار پنج هفت. سه چهار پنج هفت. یک دو سه چهار پنج هفت. یک دو سه. اکای نماد دو سه هفت نولی. اکای محمد 97 یک چهار پنج 3000 دوری. رقمی 1 20 2 10 3 10 4 11 5 22 7 11 اکای محمد با 22 دو بینیم از آن باشید چمه. پفتار ها می نویسیم. پفتار پفتار 1 4 5 از میبینیم اکا پس یا رقم بگی اکای کی؟ اکای نماد. اکای نماد یا رقم بگی. تلفن من اکای نماد یا رقم بگی. یا که معروف فقط موزی 300 میزنه که اخر میده اکای نماد گیرم دفته نماد اخر میده اکای نماد اکای واتساپ ببینم پر آخه اکای جان اومدگی اکای ابرار خان اومدگی مقصد میگم رقم 3 6 7 خوله مرحمت یا رقم بگیرین یا رقم بگیرین اکا رقم 3 رقم 6 اکای ابرار خان رقم 3 نویس رقم 6 7 هم نویسی نویسی چی؟ شعر نه رقم 6 7 هم نویسی اکای کی نیمه اکای 500 روبل پارتا نویسه رو بسیم نویسم نه پس سر خمچان شعر نرمه نویسن 6 7 همه گیریم کرتر هم میکشیم رقم 6 7 500 روبلی می نویسن 3000 بگیریش 500 روبلی رقم 6 7 خوله مرمه ها میشه چی با نمیشه که میشه که مرمه بگیری میشه که
پول شپارت اکا میگیرم. اکا کی؟ ابرار خون. برادر شش رفت. رقم شش همه گرفته. یه رقمی هفت. یه رقمی هفت. آمادگی قبول های. خوشمان است برادر جان. اکه محمد روزی که ده 6 نفر دمی قدم کشیم یا رقم پوشونم اکه کم 500 اومد نیمه که نیمه جون دمجه که نیمه چندیه که بولتایف 500 روبلی اکه ویگریش خوشمان بشیم نرمه اکه نیمه دمجه باشی 500 روبل پارت اکه اکه نیمه رقمی دیخده ده 500 روبل پارت اکه رقمی هفته می نویسین شروع نه هفتاد دو سامان که شد 72 سامان های توجیکستان میشه که قبل سرکچ خیلی خیلی دم اخلاق کنم مجام رقمی 2700 روبلی مرمت کنست 3000 ویگریش چی؟ رقمی 27 می نویسین شروع نه مرمت 500 روبلی نرخ کرده پریز 3000 روبل دو رکای سفر علی 500 روبلی های 500 روبلی ویگریش 3000 روبل های که سفر علی 1000 روبل پرداخت کرد برادر را که سفر علی 3000 1000 روبل میپرداخت کرد تنم میکشم
که سفرالی 1000 بود پرتو که خراب بکشم که سفرالی را جدال میکنم کوچکش بیاید کارتارا میکشم سفرالی براتان یه مینوتی دیگه جدات میکنم اومد نه اومد که سفرالی شوخش بگی 33 سکونت دیگه هم اومد که سفرالی نو قدم بزنه اوش بدن چما آمدگه که سفرالی اکای محمد یک 4000 داری اکای سفرالی تو 7 نوله کجا میزنه اوستو قبول اکه آمدگه اکه شمشاد آمدگه اکه رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 31 رقم 7 21 اکه ابرور 3000 شد چما شعرهای نرمه نویسیم اکه از من آمد اکه شمشاد آمد اگه اخدم 4 و 5 اکه محمد 4 و 5 اکه محمد من نویسیم اکه کی سکه سفرالی اکه چی بود آخه دلشش که شمشاد بنویسی رقم بگی اکه که شمشاد بنویسی رقم بگی اکه رقم 1 بگیرم در که شمشاد که شمشاد اکه کی ابرار بنویس شیر بچه اکه ابرار بنویس اکه سفرالی بنویس شعرهای نرمه نویسیم برادرای جون 4 میزنن رقم 1 2 3 6 7 اکه سفرالی پولو دامد اگه پفتاری که سفرالی اکه سه و شش سه و شش کتی بازی داره که سه و شش ها گرفتم سه و شش ها که سفرالی دیگه رقم 1 2 7 اکه شمشاد یا رقم شو بگی
یک ده هفته که سفر لیسته بشنش شروع نر یک ده هفته می نویسیم. هفته از گرد نیستم. رقم یک ده چی؟ رقم یک ده را می نویسیم 500 روبلی نرخ کرده پریز ویگلیش 3000 روبل. چی؟ رقم یک ده را می نویسیم 500 روبلی. رقم یک ده 500 روبلی می نویسیم. شیروی نرم برمند خوشمانده. شیروی نر یک ده را می نویسیم. شیروی نر برمند یک ده 500 روبلی می نویسیم. 500 روبلی 3000 ویگلیش میشه برادرم. مرحمت خوشمان باشم می نویسیم. برادرم این خیلی باشه مقصد خیلی بونه میشه. 300 روبلی میریم. 300 روبلی خوشمان هسته. 300 روبلی شیروی نر یک ده را می نویسیم. 300 ده گیریم. رقم ده را می گیریم. دکه شمشاد رقم یک هم می گیریم. رقم یک هم می گیریم.
500 کشه دستی دیگه. آخه یکم آمجان ایش کردن اومده سه یکم. اینا 500 یکم. اینا 500 یکم آمد گفت در زمین نمیمونم. رقم یک درم می نویسیم. اگر فورتونه در 5 نفر میکشم. اگر فورتونه در 5 نفر میکشم. اگر شمشو دالی نپرته اگر سفرالی ولی همینو به 500 رقم یک دیده می نویسیم. یک دیده می نویسیم شیروی نر کش. اگر محمد جون کشم در خودم. اگر جیلانی باشه اگر جیلانی نباشه نمیکشم. اگر میستم جداد میکنم تو یک درن اگر نمیکشم. اگر بگیرش من رو پرتم خبله. آز اگر ابرار خون میپرتم صبر که باید اگر من 300 دیگه پرتفته 800 روبل دیگه 300 دیگه دوری اگر کش که باشم میکشم دم خودم. از من را آمدگه 300 دیگه آمدگه خدادکش هم شد 300 روبل دیگه آمدگه. میگه شما رو روی کنم بچه همه پرتم پولود نست نمیشه نه دستی از همین کار بود کنم اکه همه پرتم در میجا یکه پولودی جونا میره که ای پولود خواتیر نشه. که هم آمد 45 کشم شد قمی هفت برادر پلوت نامه برون کفترم میکشم. اکای محمد 4 و 5 یکنیم از داره اکای سفر علی 3 و 6 نولی اکای شمشاد رقمی 7 300 داره رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 23 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 5 و 23 که محمد 1000 عشق جوان 500 بریم اکه محمد پستی خده که محمد پستی دو چارگی رسیسن میگریش منو پارتا بچه ترامیا چه بیگریش گفتی که تنو باید چنده حاضمه پارتای مده که شهر نرگوزی 300 می نفسیم این اکه حاضمه پارتای پرابلم نیست پول پارتای خوصه دا پیش مشته برا بگوش پارتام پولی همه دیلش نزانه هوای گفته سمکه پارتام شه نه پارت تست میشه
یکم برمه دارم بازی میکنم با هم خیلی هنگی شاید پارتو دستان نگذارم نه دستان نگذارم نکرد توبره مشاخد 300 داری کن بازی 300 یکه بازی 300 یکه شمشو 11 نفریم یک 3 5 7 300 روبل نرخ کرده پریز 1800 روبل میرسیم برا بگو پارتو پرموخه چه دبر میشیش دار چرا نر یک 3 5 7 میرسیم با 300 کنم بازی کنم 300 کدرگی مکم رقم 1 3 5 7 می‌نویسیم چرا نه برام چرا نه بازی 300 1 3 5 7 می‌نویسیم خوشماندم برام 300 روبل نرخی رقم پریز 1800 روبل یک 3 5 7 می‌نویسیم یک 3 5 7 می‌نویسیم چرا نه 300 روبل نرخی رقم پریز 1800 روبل 10 نفریم چرا نر مرام 10 نفریم 1 3 5 7 می‌نویسیم چرا نر مرام 1 3 5 7 گرد نیسته که این است دماندم رقم 1 5 7 می‌نویسیم گرد نیسته که شمشو چند؟ 3000 شما خانه شما که بیروز رقم 5 میگن رقم 1 7 رقم 1 7 می‌نویسیم بازی 300 رقم 7 فکر نمار آمدگی رقم 7 فکر نمار ای بازی 300 برادرو یا رقم دیگه خوده
رقم 1. چرا در رای رقم 1 هم بنویسیم. اگر نعمت پر تا کسی سر. اومدگی ارکن. یا رقم 1. یا رقم 1 هم بنویسین شهر بچه ها. 300 روبل نرخ کرده پریز 1800 روبل. یا رقم 1. خوشمندم مرمه. چی گفتی ستفان؟ رقم 1 بکن که داریم. یا خوش رو بشنیم با کارتا رو بکشیم. نه سیدم چندم شاید پرابه روزی من نه چی با آکم؟ که به روزون با چی با؟ خیلی رفت و کال باید گلای دیگه همه بیاید زیغ نشه پرجوت کردن در کون سکه من پرجوت کردن در کون سکه میخوانم میرم اکه محمد جون رقم این 24800 دوره اکه شمشاد 36 اکه نولاویم اکه بهروز رقم 15 اکه 600 دوره اکه نیمت رقم 7 نولاویم کدوم بزنه خوش شود رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 اجازه رقم 2 و 22 که محمد 90 خوشی شد گرنه به عقل خدا با به عقل میزنه پفتورا می نرسیم پفتورا که بیروش پفتورا که محمد 90 می نرسیم شروع نرمه رمه دو چار رقم 1 5 3 6 7 3 6 7 می نویسیم مرمه رقم 3 6 7
مرحمت برادر جان حرکت میکنه مینوشه. خوشمنده ترینکای تاجیکی مرحمت 367 خولیه. دوازده نفریم 367 خولیه. شروع نر مرحمت. اما با 11 نفر 2 نفر باید داره 9 نفر دیگه خبره. شروع نر مرحمت می نویسیم. رقم 367. رقم 367 300 روبل نرخیه. رقم پریز 1800 روبله. خوشمندا می نویسیم شروع نر. شروع نر مرحمت. 300 روبل نرخیه. رقم پریز 1800 روبله. خوشمند باشی نویس جو تبریک شیر بچه. 367. خوشمندای ترینکای تاجیکی می نویسیم. سه شش هفت نفره. خوشمندا مرحمت. سیصد روبل یکیش هم شد. رقم 367 خولیه مرحمت. خوشمند باشی. خوشمندا مرحمت 367. سه ده پرت افتم کرد. رقم 67. رقم 67 هم اینه. شروع نر مرحمت. 8 نفره. ده رقم دیگه 67 هم اینه. شیر بچه ها مرحمت. بیا یکم جای معلومه. یوسف هم تماشاش بی پوله. ها کجان تماشاش بی پوله. آمده که شمشو. رقم 67 هم بنویسه شیر بچه ها مرحمت. رقم 67. برادرها جان حرکت میکنه شیر بچه ها. بانگو کردن صاحبی اگرم چی نمیشه حرکت میکنه 67 هم میگیری کارتر هم میکشه.
شعرهای نرم از شش هفت خوشمندم بنویسیم. برادرها جان یه حرکت میکنیم بنویسیم. رقم کی؟ یکی رقم سه اومدگی که که شمشاد اومدگی که شعرهای نر 8 نفره رقم شش هفت خولیه. شعرهای نر رقم شش هفت هم بنویسیم. ده رقم دیگه رقم شش هفت 10 نفره ده رقم خولیه رقم شش هفته. خوشما باشی نویس شعر بچه جوتا بگی. رقم شش هفته نویس. خوشمندم مرم از 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. برادرها جان 10 نفره رقم شش هفت خولیه. برادرها جان یه حرکت شش هفت. اکا نسیر نمیشد. نه کمون نسیه ندارم کنم. اما علیف سرمایه نیست کم. نالیچی اکا سبرده نالیچی مقصد خیلی چی میگم نسیه دادن نمیتونم اکا. رقم شش هفته با همی گپی اکا یوسف جان بنویسیم. برادرها جان بگیریم که ترم میکشیم. شش هفته شعر بچه ها مرم از شش هفت خوشمانده ترینگه تاجیکی. ده رقم دیگر رقم شش هفته بنویسیم. رقم شش هفته بنویسیم شعرهای نه. برادرها جان رقم شش هفت خوشمانده مرم رقم شش هفته شعرهای نر مرمد بنویسیم. خوشمند باشه نویسه شعرهای نر شش هفت خولیه. خوشمانده ترینکه تاجیکی شش هفت برادرها یه حرکت چه میکنه او یادم رقم هسته شش هفت که تجدام خطا نگو دارن که تجدام رقم شش هفت خطا نگو دارن. خوش آمده یکم شش هفت که مکه شش هفت میگیره مکه تجدام نویسه
اکای تجدام چک تا پارت وکم پولارا میپرتم شیرای نه پولا میپرتم چانسما 300 روبلا کم 300 روبلا 300 روبل نرخ کرده پریز از 800 روبل مالا گرفتیش نه اکی تجدام پیش اخده نفس اکی مکر اکی تجدام پارت وکم 600 روبل پارت وکم کرتارم میکشم شد قبوله بعد انشالله میگیرم ادکم کدام بزنه آشکی جانش شود اکی محمد 243,000 اکی بیروز 150 اکی شمشاد 3 اکی تجدام 6,700 6,700 ها اختار کرد رقم 1 کدام بزنه آشی جان شود 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 10 وره رقم 4 و 5 4 و 5 900 روبلی وره مرمه خوشمندی وره هسته شیر بچه ها می نفسه رقم 4 و 5 ورش دگه مرمت وره 900 روبلی که تجدام وره مدروی کدام خوشمنده مرمه برادر وره 900 روبلی خوشمند هسته 1 2 3 6 7 خوشمند باشه مرمت خوشمند نباشه میکشیم ده هر دش شیرای نر مرمت وره 900 روبلی اکی تجدام وره مدروی نه خواهی ورکشم نه خوشمند نداره کاروچی گواره وره خوشمند باشه نه 1 2 3 6 7 وره نداره کدومه کدمه زنه همین 4 و 5 اشق کن شما رقم 4 پس 10 رقم 5 21 اکی که آشی جان چو اکی بیروز 1800 آشی جان چو و 5 21 گرفته اکی
یک واره باشه. اکای تاجدان گفتی نمیگیرم اکا من کشیدم کارت را که بیروز پفتاری اکای را بر وقت گفتم در کنه اکای من مقصد گفتی نمیدرم مرا گفتم خیلی نمیدرم که تاجدان ایبوزی 300 بنویس رقم 3 367 دانویس اکای تاجدان 300 دیگه اومدگی 300 دیگه اومدگی خدا اکای تاجدان 367 خاله ما روند کدام شمگیر بنویس اکای تاجدان 367 دار بنویسه یک گرفتم کن نه اخی نه نویسی با اکای نه نویستی ما کشیدمش با نویستی رقم 367 دار بنویسه 367 خاله برادران مرا خوش من باشه منویسین شروع نه 367 که تاجدان خوش من باشی نویسه کن ای بازی 300 اکای تاجدان ای بازی 300 روبلای مقصد 900 روبلا گذشت رفت وره گذشت رفت وره را که بیروز گرفت ای بازی 300 رقم 36 هم منویسین 6 اکای مکه رقم 3 بازی 300 روبله که او واره گذشتگی رفتگیه واره را گرفتن رفتن رقم 3 بازی 300 روبله رقم 3 خالی مرمه یه رقم دیگه اکای مکر 300 روبل پرتو ایمو که یا ایمو چسبیده سیمو 100% اکا هم پرابلم تلفن خود داره کم با فکرم رقم 3 را منویسه یا رقم 3 را منویسه اکا تجدام رقم 3 که مکر کشمش کدام میزنه آشا آمد اگه که مکر کدام میزنه آشا اکه محمد 24200 اکه بیروز 15200 اکه تجدام رقم 37300 اکه مکه رقم 6300 کدام میزنه آشا رقم 1 22 رقم 2
21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 و 22 بیروز آشی جان و چوکه 1800 دیگه پفتار رو می نویسیم رقم 3 پس رقم 2 3 4 رو می نویسیم 2 3 4 برادران جان 2 3 4 رو می نویسیم 2 3 4 مرمت خوشمندو یه حرکت چه میکنیم 2 3 4 رو میگیریم کرته را دلشی میکشیم خوشمند باشه مرمت 2 3 4 دا پفتار رقم 3 خولیه رقم 3 را می نویسیم یه رقم 3 یه رقم 3 را می نویسیم شیرونه خوشمندو یه رقم 3 اگه برادر هم قدر رو مونده اگه بگیره یه رقم 3 خوشمند یه رقم 3 خوشمندو مرمت یه حرکت میکنم یه رقم 3 خوشمندو 300 روبل نرخی یه رقم 13800 روبل یه رقم 3 را می نویسیم کرته را میکشیم کمکه 3 دکب 300 روبل دیگه پارتون سه ساعت رو بلکه مکر می پرتای کرتا را میکشم 300 پرتافت که نو میشه 6 سکتی نو کدوم میزنی آشی چهارشه بچه یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک سه چهار پنج شش هفت اگه
محمد 24800 داره، اکای بیروز 15400 داره، اکای تایزان رقم 70 اکای مکر 36 اکای جان 0 کدام میزنه هوشک جان شما رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 12 22 رقم 4 و 7 22 خوشمندی برای هسته شیرای نرم برم خوشمندی برم این هستین شیر پلنگو 900 روبلی برم زورت کردیم نگرفتی خواهی چکنیم کیس شون خیلی 1-5 برم رقم 1-5 اکر بیروز برم رقم 2-3-6 هم نویسیم 2-3-6 2-3-6 هم نویسیم شیرای نر 2-3-6 می نویسیم من 900 روبلی برم 8 نفریم 2-3-6 برم خوشمند خوشمند باشه نباشه میکشم باشه در خون نه این همه طول باشه نیست رقم 1-4-5-7 میدم 1-4-5-7 نده پرتو گرد بستم 1-4-5-7-2-3 اکش هم شد 900 روبل پرتو رقم 16 می نویسیم کش هم شد 900 روبل پرتو رقم 6 خوله مرمه رقم 6 هم می نویسیم چرا نه رقم 6 خوشمند باشه مرمه کش هم شد 900 روبل پرتو نه آمده پاک نه آمده شیر بچه نه آمده نه اگر خنکی نزده از من گرم شکلم 6 تا پرت افتاد اگر یادم 2 میگی یادم 6 میگی کدام شخص دو میگیری 900 روبل پرت افتادی 900 دیگه پرتو 6 هم بگیریم بخویم شش هم میگیری اگر شم شد حاضی رقمی 2 اخته کدام شب بگیریم اخته نفهمیدم اکر یا 2 میگی یا 6 میگی اکر بنویس اکر کمینده
اما فهمیدیم بارکم رقم چند رو وردگی چی نویسی سیرکم نمیشه جمعی رو خیلی نمیشه دیگه پارت رو تایی من کرده کدام چی نمیشه پارت نمیشه شش دا پارت افتی رقم شش درم احکام میکنم رقم ده خوشمان باشم مرمم شعرهای نه رقم ده خوشمان باشم مرمم مهسدی برم رقم ده برم نسن نهصد روبلی هم دارم میگم چه میگی سرت که الله خونه از میگفتم نهصد روبل پارت تگم چه هم درم دارم هم پارت نمیشه دیگه پارت رو اکش هم شو نهصدی دیگر پارتون درامه گیریم اکش هم شو داده پول نپارتا بوزیره گره میزدش کرده اکش داده پول نپارتا رقم شش اختر یک دو سه رقم دو شگیر تمام آخه اکه محمد جان این اینجا نویسگه کی شش دا پارت افتام شش گرفتیم ور نویسگه با نه ده قبول رقم شش گرفتگی مکم اونجا چیزی نه شش دا پارت افتام نویسگه تمام مکم من شش گرفتم میخونم میرم اکه محمد رقم 4 و 2 رابط 3 را درواردی 900 دوره اکه بیروز یک 5 درواردی اکه شمشاد التیماس اکه همو افیر تا پیش که اکه اینی خطی سرخه که اکه اینی میره همیست که اکه بیا بین در پیش چی گب رفته اکه مازی رقم 6 تا گرفتم اکه 6 گیرم اکه شمشاد قبول های شش اخینا قبول های میگه اکه محمد 4 و 2 رابط 3 را درواردی 900 دوره اکه بیروز یک 5 درواردی 600 دوره اکه تاجدان 7 و 2 رابط نولی اکه شمشاد رقم 6 و را درواردی نولی کدام میزنه 4 نیم هزار ویگریش آش شود رقم 1 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 رقم 1 6 7 ورش دیگه 2300 1 6 7 ورش دیگه اکه محمد اینجا خود گلام نیودمی مقصد اگر بدروی مرا خوشمان است برای من بچه من که بس بیفتم بودم اکه محمد اینجا خود گلام نیودمی مدروی یا نه اکه مقصد سه کس هر سهش رقم های یا وردم دو سه درو واردم اکه میدانی چند پرتایی 4600 شود
3700 میپرته کرد. 2 3 1 2 3 6 7 دا میکشم. 6 7 خوشمن است 2300 برم. 6 7 خوشمن باشد تا چک که محمد مرمت 3 و 4 و 5 4 و 5 خله برادر و مرمت. خوب دور چی شدی چند نه که خونه دارم اینجا خوب که محمد جان برادر 4 و 5 دا خوشمن است 2300 برم. خوشمن باشه مرمت خوشمن نباشه 6 7 سودی نه که مثلا 6 7 تا کردم که 4 و 5 خورده یا اون داره پوشه بلا رفت آمده کم آمده گه نالت کردیم ها یا میمونه این میخوام تا نماشم برکار نیست نکن کنم این دولت شد اکه محمد رقم 2 3 برد روادی نالی اکه بهروز رقم 1 برابر 600 داری اکه تجدون 7 برابر نالی اکه شمشاد رقم 6 برابر نالی میرم میکشم با بگیرشم میبرم یک دو سه شش هفت یک دو سه شش هفت یک دو سه شش هفت یک دو سه چهار پنج شش کارته خوله برادرای جان کلام میزنه آشکی جان شوه یه منو در بگیرشم بر برادر شکراره و خود مندم مدام کلام میزنه برادرای جان 8100 روبل آشی شوه رقم 1 10 رقم 2 12 رقم 3 10 رقم 6 3 توز رقم 7 20 osh çavaka. Aset tuz. Tartoş. Javne seka WhatsApp današ novoj kartata plato. Ne nadora bonus bonus davara. Hami akya خودش bonus هم ویگریشه چانس میگرفتی. خودش هم از bonus هم. من نویسن شعر و اینا 4 و 5 دقیقه بیروز شو میخوش کنم
فیده شعرهای نر مرمد می نویسین رقمی 1 2 3 6 7 مرمد شعرهای نر مرمد 1 2 3 6 7 می نویسین یک دو سه شش هفت می نویسیم مرمد خوشمندو 300 روبل نرخ کرده پریز 1800 روبل خوشمند باشی مرمد شعرهای نر می نویسیم برادرها جون اکه واتساپ در نویستم واسه به پرتام دکه پرابلم نیستم چی؟ ها؟ سبیلوان نداره نه واتساپ در نویستم یه عقل نمیکنه نویسم شعرهای نر می نویسیم برادرهای جون 1 2 3 6 7 می نویسیم ای توجیکستان پرتفتاگه شعرهای نر مرمد می نویسین رقم ها را می گیریم کم وقت شما که بازی چونه چخه چونه شعرهای نر 1 2 3 6 7 می نویسیم شعرهای نر مرمد برادرهای جون یه حرکت میکنیم می نویسین رقم ها را می گیریم چانسمه 300 روبل کم 300 روبل نرخ کرده پریز 1800 روبل سر گرفتم دکه شمشاد از می پرتم دکه از شاگرد می پرتم دکه یکی دکه محمد
رقم 6. شانسم بله 300 روبل که مرجان 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبل این پرتوشن رقم 6 هفته می نویسیم چی؟ رقم 6 هفته می نویسیم چرا نه 6 هفته می نویسیم 6 هفته برادرای جون مرمه چرا نه رقم دیگه 6 هفته می نویسیم مرمه برادرای جون 300 روبل نرمه بعد شنبه سیت یکه بعد دسته کتی واتساپ دانایش شنبه سیتی می پرتم دکه رقم 6 هفت خولیه چی؟ رقم 6 هفت که عبدالله که عبدالله پول پرداختم چکار کنیم؟ که عبدالله جان پول پرداخته که طرف کشه که عبدالله پول پرداختم مرا کشم کدام بزنیم اشیدان چقدر کم پرت افتم آمد اگر کم
یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک دو سه چهار اکی محمد یک دو نولی اکی بیروز چهار پنج نولی اکی شمشاد سه هفت هزار و هشتصد دوری اکی عبدالله شش هفت نولی رقم یک بیست رقم دو یازده رقم سه بیست رقم چهار یازده رقم پنج یازده رقم شش بیست رقم هفت بیست رقم یک ورش دیگه برادران 900 روبلی رقم یک سه پنج هفت وره یک سه شش هفت وره برادرای جون مره من 900 رقم دو چهار پنج خوله 4 بگی اکی سعید 4 گرفته رقم 2 5 گرفتم اکی سعید نه 4 900 روبل پردون سلام و علیکم سلام اکی خوش آمدید برادرها رقم 2 5 900 برم نه که بستلان نه جوز دنی بریم شعرهای نه رقم 2 5 ورم 900 خوشمن است اومد اگه اکم خوشمن نباشه دم خوردم میکشه اگه سعی رقم 4 در اومد یکم نولی همه اون رقم خودش رقم یک اکم آمد نولی رقم 3 اکه شمشاد اکه 7800 دوری رقم 6 7 اکه عبدالله نولی یک سه چهار شش هفت کدام زند 2400 خوش جان شد رقم 1 22 رقم 3 21 رقم 4 20 رقم 6 10 رقم 7 10 رقم آمد 97 2400 روش شد شعرهای نرمن آمد 4 و 6 بگیم من 4 و 6 گرفتم 2 و 3 گرفتم که سعید پول پردون رقم 1 5 7 1 5 7 هم می نویسیم
یک 5 7 10 نفری مرمه نسه اگه یکی شمشاد این اکه آزی روانش میکنم این اکه هم تر بیکار شده این حاضی اکه روانش میکنم 7800 داره 7800 ایران آپارت هم بیا بازی میکنیم با گر بازی نکنیم میپارتم این اکه برای 1 4 6 بگیم یک همین نگرفتم رقم 5 فکر شمشاد بازی میکنیم نکنی اکه 5 فکر عبدالله پول پارتو که عبدالله 600 پارتو نه بیشی داره نه چک چک نه اقلا چی اکه عبدالله پول شما نباده نه سجابی من نامه بچه شما که عبدالله جان پول تا پارتا که نشسته من با خواهد زن زدش کنم بنده همش خواه در اپش برای چکر باید من همه کشم کدام باید بزنی اوشاک جان چه باید کدام بزنه اوشاک جان شما 5 گرفتم آز اکرش هم شد پول ختم پرتم اکن ناز شوگت می پرتم تکر اکم آمد 23800 داره اکش عبدالله 5 فکر نولی اکش سعید رقم 1 4 6 اکم نولی رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 4 12 5 10 6 10 7 20 اکم نرشنم کنم آز یک هجا مقصد بودی نه بعد ایمتون نویسی اکم محمد 97,800 دیگه خوش بالای پولو پفتورو می نویسیم پفتورو ماشاءالله پفتورو می نویسیم شیروی نه
هفته رقم محمد آمده هفت. رقم 2 3 1 4 5 6 7 بنویسید. داره پوش خواهد؟ شعرهای نر 1 4 5 6 7 بنویسید. مرمند برون شعرهای نر مرمند بنویسیم 1 4 5 6 7 بگیریم. شغل 6 اکه بیروز. رقم 1 5 7 که بیروز جون یا برام واتساپ دا بنویسه که بیروز رقم 6 اکه 1 5 7 1 5 7 اکه بلو اکه شمشاد گرفته 1 5 7 6 گرفته اکه ما چقدر در خطر میگیرم اکه بلو پل پارتون نول 600 و یکم یکم 206 3000 کنم افرکن یکم دیگه چون لاتانی کم نگیرم گمید یک خدمت بود تمام اکه شمشو 6 گرفتگی اکه یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک سه چهار پنج شش هفت اکه محمد 2 3 3 3000 دوره اکه بیروز 4 6 600 دوره اکه عبدالله 1 5 7 ناله رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20
بهروز اکا اوشکی جان چاوکا پفتورکه محمد پفتورکه بهروز اکا عبدالله یک 5 هفته پفتوره یک 5 هفته می نویسیم رقم 157 مرمان رقم 5 اکا یوش رقم 17 رقم 17 رقم 1 اکا یوش پول پردم که یوش پردم 600 یک هفته می نویسیم برادران اومدگی اکا یوش رقم 17 رقم 1 اکا شم شده بگیم یا رقم 7
شعر هنری رقم 7 نولش کن. شعر هنری رقم 7 هم بنویسیم. گرد سکه گرد سندیگرش هم بپردم نکنم. رقم 7 هم بنویسیم. یه رقم 7 هم بنویسیم. یه رقم گیر 7 کش قبل سرکه محمد که بیروز رقم 4 6 بود 600 داشت 1800 زدم که محمد جون 2 3 7 شد یکم 4 6 یکم که شمشون رقم یک که یوش رقم 5 900 یکم 1800 رقم یک مرم کشمش کدام بزنی اوش شما ده تقسیمش نکنم شراینا یا همه خونوش مکشمش اکی محمد رقم 200 داره اکی بیروز 46800 داره اکی شمشاد رقم 1 7.5 هزار داره اکی اکی یوش رقم 5300 کدام بزنه اوشاکی جانش چقدر 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 5 6 7 میرم رقم 1 کدام بزنه اوشا رقم 1 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 3 و 22 رقم محمد نادر خوش چرا شعر نرمه نرسیم پفتورو
72 سکند. آخر 5-72. چرا نمی‌نویسیم؟ مکانم اومد. این بچه حوزمه بیا که زیر نشه پرجبت نکن. چرا نمی‌نویسیم؟ رقم 1 4 6 7. Albularا جونی حرکت میکنه. اکه شمشاد از پول هستی. اکه شمشاد جان از پولت میرکن. اکه شمشاد کارتات بانام کی میبره در واتساپ نویس اکه. کارتات بانام کی میبره هفته نیم تا پارتوفتیسم. چرا نه رقم 1 4 6 7 نوشتم میبینم. 1 4 6 7. چرا نه 1 4 6 7 مینویسیم. 1 4 6 7. مارم بچه رو نه 1 4 6 7. دیدم اکم. یک 4 6 7 مینویسیم. مرولارا جون مرمان. خوشمانده ترینکت توجکی. من رقم 6 گرفتم در کشم شد. 1 4 7 مینویسیم.
147 مرمن. یک چهار هفت. چرا نر یک چهار هفته می نویسیم؟ چرا نر یک چهار هفته می نویسیم مرمن؟ 300 روبل یک ابوبکر. یک چهار هفته می نویسیم. یک چهار هفته می نویسیم. نه خبرم نشده. پروسات یک چهار هفت خوده. 300 روبل نرخی رقمه پریزد برای 800 روبل مرمت خوش من باشی نمیست. 4 هفت گیر. داستان اکه پول پرده 4 هفته. یه رقمی یک. که دوستان یک بگی یک. یوسف نومر یک بگی یک. گاب نسای نگرفتیم اکن. پول پرده. خلاق نشه. والا تی دین علی کارا کردی دیگه دشه. ای بچه چخی کو میان مالی کردی هی یوسف اکای دوستان کتی اکای یوسف میشه که میشه
3000 گذشت. آخه دوستان اومد اکم. که دوستان اومد 1,000,000 دا که دوستان رقمی 4,700 3000 اومد اگر که 4,700 که شمشاد 6 که شمشاد 6 که یوسف 300 رو گل اومد اگر اومد اگر که رقم 1 دا اومد اگر که ایوش که محمد 2 کم چند بشتی بازی 200 بشتی اکنون نظاره میمونم که دوستان 2400 میمونم که اکی 7300 میمونم 7200 اکی یوش 5 کتی نال میشیم اکی یوسف نال میشیم میرم کتر هم میکشم کدام میزنیم آشیبان میچمم یک دو سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکه محمد رقم 2 3 یک نیم هزار اکه دوستان 4,400 اکه شمشاد 6 7,200 اکه یوسف رقم 1,0 اکه یوش رقم 5 0 رقم 1 کدام میزنه خوش شود 21 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 22 رقم 6 7 ورش لگه 900 روبلی اکه دوستان رقم 7 شکه شمشاد رقم 6 900 ور خوش من هسته 900 ورم ارم ارالارا جان 900 ور خوش من هسته می نفسیم 4 درمان 4 درمان اکه دوستان رقم 1 2 3 5 1 2 3 5 دم بنویسیم مرمت چرا اینا 1 2 3 5 خوشمندی ورا باشم مرمت 1 2 3 5 نشه مرمت شروع نر 1 2 3 5 خوشمند باشن نویسه ورا 900 نباشن میکشیم دم یردشون خوشمند نیسته شروع نر
خوش من نباشم بکشم خلاصی کنم 1400 که باشه 900 یکی مزار دیگر داره 900 بره باز میبینم اکم رقم 5 اکی محمد رقم چند میگیره اکی یوسف 900 رقم چند میگیره اکی یوسف رقم 1 2 3 خالیه وارم دروی وارم دروی مرمه رقم 1 باشه نه اکی یوسف رقم 1 ده نو میشه رقم 2 3 نسه برادرم رقم 2 3 نسه من پیشانومش میکشم رقم 1 ادروالدگی مکه یوسف رقم 2 3 نسه خوش من بذار خوش تو فهمونده شد چی گفته سن رقم چی نگفتی سر روش کن اکای محمد رقم 5 ادروال 600 دوری اگه دوستان رقم 7 برابر 4 ادروال 1,500 دوری اکای شمشاد 16 0 1 اکای یوسف رقم 1 ده 0 اکای شمشاد خود 300 روبل زارس کم و دا پارت با رقم 1 10 رقم 4 11 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 10,000 واره رقم 1 5 6 واره کد اگر 22 22 1 2 3 4 7 خالیه 300 روبل اکی گذاشت اکا قبوله خود 300 روبل ما دا پارت اکا 7,500 ما پارت افتگیم تا مقصد یا رقم نیزشت رو افتگه پولی اوه پارت این می رقم 6 تاکی اوزی برادا بوزی دارم 10,000 واره خوش من هستن ما چند سوم دارم اکای بیروجون 1000 آمد کلان 1800 روبل تا ما کلولا کدگی موندگیم گاب نیسته اکای بیروجون 1800 دوری کلولا کدگی موندگیم نرسیدگیم شکر رقم 1 2 3 4 7 می نویسیم 10,000 واره 10,000 واره خوش من باشم مرا
شروع نه رقم 1 2 3 4 7 نسته میکشمش خوش من نباشم میکشمش برادر جان رقم 7 اکای دوستان میگن کن رقم 5 6 برادر رقم 7 500 روبل پرتوشه بچه اکای دوستان 500 روبل پرتوکه گرد نسته رقم 1 2 3 14 1 2 3 4 اکای 300 پرتوفتم باز آمد میگوته اکای دوستان جان 500 روبل خودت پرتو رقم 1 2 3 14 خوش من باشم مرمم یکی نیم هزار اومد که 1000 روبل میمونه 1000 روبل میمونه رقم 70 نول چیدی تبر کش برادرها کارتر هم میکشم خوش من نیستن 5 6 7 میرم 5 6 7 میرم کارتر هم میکشم خوش من باشن نویسن کسی 300 پرت اومده گه 5 6 7 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکای محمد رقم 5 دوار بده که جان 600 دوری اکای دوستان رقم 7 رو آورده 1000 روبل دوری اکای شمشور 6 دوار دمد نولی کدوم میزنم خوش شود رقم 5 21 رقم 6 11 رقم 7 11 اکای محمد جان 5300 روبل خوش شود کم روزی باشه اکای محمد 5300 روبل خوش شود روزی باشه هم اکای برو دارم اکای بیروز جان اخدت 1800 دبرو پجوات گرده سرکه بیروز 1000 آمد کلام خدمتات یادم نمیبرم رقم 4 اکای بیروز جان رقم 4 پدر کرد یکم رقم دیگه در پنیتن خودت بگی رقم 4 پدر کرد باشی گرده سرکه پفتار اکای دوستان جان بعد دیوار پفتار نمیگیریم مقصد رقم بنویس اکای من 27 اکای محمد 97 بیو اکای محمد 97 بیا که گیجا رفتی اکای بوزی را خودت گرم میکنی و با می یا میری با بوزی خنک میشه کنی کردی بیا اکای محمد 1 5 6 غیرت کن 1 5 6 هم بنویسه 5 هم بگیریم اکای 6 اکای شمشور میگن رقم 6 اکای شمشور ریسک 300 روبل رقم 5 اکای بیروز جان اختر 3 تا پس کنم 4 و 5 بگیریم اکای بیروز 4 و 5 بگیریم من همیجا دم نه که دیر نویسه سفیرت قفای چی اکای بیروز جان 4 و 5 بگیرم یا مقصد 3 4 5 همین را می نویسیم اکای 5
5 مینوس مینوس 5 مینوس اینا 5 مینوس کردم 5 مینوس کردم 3 و 4 خطی اکای محمد شد چه اگون جو تقام نباشن گاب نیست اکای محمد 97 اکای محمد جون رقم 3 اکای کی گرفتگه بهروز رقم 1 5 میشه و بگیرم من پارت افتم 300 هاز میبینم رقم 1 3 میشه اکای محمد جون نام فامیل رقم کردستن در فوند روزگار رفته سرم 1 5 میشه اکم ها بنویس تمام بعد شن ننویس که شمشاد آزو میبینم اومد اگه باشه باید پول رو اسکر خودش میبینم که شمشاد شش که دوستان دو هفت بده پرایده دو هفت اکه دوستان جان دو هفت یعنی دیگر دسته چون خوبه 3 و 4 1800 شرط تدرکه کنیم از اون محمد اکه 5 300 600 گرفتی 5300 بومونه رقم 6 که شمشاد کچانسın پرداختم یکم که شمشاد 2400 دیگه تماما برادرام میکشم شاید 5 که محمد جان اشما کدام میزنه آش جان شما یعنی سکش کنی دولینی هم خسکتی تر یک خانشم اکای بهروز 3 و 4 رقم داری اکای محمد 97 1 5 5 300 داری اکای شمشور رقم 6 تکناله اکای دوستان 2 7 400 داری کدام میزنه برادر آش جان شما رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 محمد 97 آشو شوکر رقم 5 کتی 1800 روبه همین رقم ها پفتار میره میکشمش اکای بهروز 3 و 4 اکای که دوستان پفتار 2 و 7 200 روبل پرت اکا اکای شمشاد پفتاری رقم 6 رقم 6 هم می نوشیم رقم 6 رقم 6 هم که بهروز میگه کو اکا پول پاتر 200 روبل اکا دوستان پاتر اکا اکا دوستان جان
300 روبل اومد اگه کم نولاواید میکنه میگم کارتا را میکشیم کدام میزنیم باشه چوا خوشم اگر بیروز 3 4 6 600 داری اگر محمد 1 5 6 500 داری اگر چم شد اکرشم اگر دوستون 2 7 0 رقم 1 10 بدهید رقم 2 22 بدهید رقم 3 20 بدهید رقم 4 22 بدهید رقم 5 30 رقم 6 21 بدهید رقم 7 20 بدهید کم آمد یا بوری دیگه آش نهار بسی آشو چوکه ماما پفتورا مجیقیم رحمت شدیشم نخود اکا همون زن فقط نخوا همون زن فقط ای اکا کی نومش چه خوی اکا دوستان آشتون شود نشد بوجیتون گاب نیست اکا نشد یرگان ای اکا ریسک اکا ولی بازی سه شده بازی و یک خیلیش نیست اکا 6 7 برده اکا 3 توز میبیا بتش 5 بازی که نخوی بیا به ما اکا 1 5 اکا محمد بگی این هم مقصد مرده که دلش کشو داریم مقصد اینه 1 5 شب بگی بازی کن 5 شب بگی بازی کن میگم یک دیگه نه یک دیگه که محمد گیری 5 6 هفته بگی یک ریسک های یا این 2 7 اکا محمد ده نه 2 7 اکا محمد ده که بازی 100 فوز درسته یک ریسک های ریسکت بوشا میزنی نه بوشا اینجا میزنی کارتا تیلایی گرکی نمیزنی رقم 1 5 6 هم نویسه 1 5 گیر اینه 1 5 یک محمد ده خود گرفتیم اکا دوستان این 8000 زده مردم 8000 زده دیگه پولنی کیفسی دیشانبه ده میگردن رقم 6 هم نویسیم رقم 6 یا رقم 6 چند پارتون 6 سن رقم 6 اکه شمشون اکه شمشون 300 روبل خودت پارتوش نویس چه که شمشون پول پارتو نویست شما پولشون آزر کشم شده بیا پولش آزر کجان بیا پولشون من نامشون
کشم شد پولش بی از یک جان پول بیاید نابود میکنه حال ناماده این میشه اما میبیویه تمام نولش که بخون شد این با که مقصد اپارات کتیمه شروع میشه اپارات صد بزنی نزنی که هم به عضلش میکنن خون شد خوندن اگر پیروز 3-4-0 اگر ما 2-7 داریم اگر شمشور رقم 6-0 اگر دوستم 1-5-0 کدام بزنه اوشکی جون میشم یک دو سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت رقم یک 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 12 رقم 5 10 رقم 6 22 رقم 7 21 اکش هم شد با 22 آشی جانش چما آش ما پس اکای بیروز پس بده سه و چهار گیگاب نیست اکای سه و چهار اختر رقم یک دو پنج شش هفت شش اکای شم شد رقم یک دو پنج هفت یک دو پنج هفت یک دو هفت یک دو پنج هفت رقم ده کشم شد با رقم یک پنج هفت یک پنج هفته بنویسیم یک پنج هفت یک پنج هفت مرمم شعرهای نرمه نویسیم یک پنج هفته بنویسیم شعرها مرمم شعرهای نر یک پنج هفته بنویسیم خوشمندای ترینکه تو جدی برادرای جان یک پنج هفته بنویسیم خوشمندا مرمم شعرهای نر یک پنج هفته حرکت میکنیم یه حرکت میکنیم یک پنج هفته میگیریم کرتر هم میکشیم خوشمندا مرمم 300 روبل برخ کرتر پریز بگیریش 1800 روبل یه حرکت چه خوشمند و ترینکت تو جکیم
157 خوشمان باشه مرمان. 157 هم بنویسیم. 157 خوشماندو 157 هم بنویسیم. مرمت خوشماندو ترینکای توجیکی. حرکت میکنیم 157 هم میگیریم که اترم میکشیم. برادرای حرکت که 157 هم میگیم خارتر هم میکشیم. بازی رو زدش که نمیتونیم. برادرای حرکت میکنه رقم 157 هم بنویسیم. ایران های حرکت میکنیم. چرا نه مرمت 157 هم میگیریم برادرو که اترم میکشیم. 157 چرا نه رقم هم نیسته. حرکت میکنیم. برادران بنویسیم رقم 157 خوشمان باشه مرمان. یه حرکت چند کنیم بنویسیم برادران. شپلانگو مرمت 157 هم میگیریم. خوشماندو ترینکای توجیکی. 300 روبل نرخ کرده پریز 1800 روبل. چی باید کنم که بید؟ برادرها جون بنویسیم 157 خوشماندو مرمت 157 هم بنویسیم. خوشمان باشه مرمت. شروع نر مرمت 157 شروع نر 157 هم میگیریم کرتر هم میکشه. شروع نر یه حرکت چه میکنیم برادرها جون مرمت. خوشماندو 300 روبل نرخ رقم پریز 1800 روبل.
5 نفریم، یک 5 هفته بنویسیم. باید مارم که تکش کدوم تایید زمین بود. Burada. Dedi. Tamam ki Vardaro ya rakam که رقم 157 بنویسیم چرا نه؟ اوزه سرش نمیکنیم. یا رقم که بنویسیم. شعرها در یک 5 هفته میگیرین که ترم میکشن. خوشمانده ترینکتوش که منم 300 روبل نرخی رقم های 15800 روبل. خوشمانده ترینکتوش که منم یا رقم میکنین شعر پامانگو. شعرهای در مرامن درد نیستم. مانداش همه پرتم. شعرهای در یک 5 هفته می‌نویسیم. شعرهای در یک 5 هفته می‌نویسیم. مرم از شعر پلنگو. شعرهای در مرامد یک 5 هفته می‌نویسیم. یک 5 هفته می‌گیریم که ترم میکشیم. شعر پلنگو. مرامد. چی نتایید؟ شعرهای در مرامد یک 5 هفته.
شعرهای نرم مرمند 1 5 7. رقم 1 5 7 هم بنویسین شعرهای نرم. رقم 1 5 7 مرمند. شعرهای نه رقم 1 5 7 هم بنویسین. شعرهای نرم مرمند. شعرهای نرم مرمند خوشمند و ترینکت وجوکی. همه خواب بود با فکرم اما خیلی عجیبی. رقم 1 5 7 شعرهای نرم. شعرهای نرم خوشمند باشم مرمند خوشمند نباشم کم بس کنم. شعرهای نرم مرمند برادرها جان.
شعر مرامد 157. شعر 157 مرامد. خوشمندم مرامد 157 هم بنویسیم. شعر مرامد 157. شعر مرامد بنویسیم. خوشمندم. شعر بنویسیم. برادرای جون مرامد. شعر مرامد برادرای جون. شعر مرامد.
شعرهای در یک 5-7 می‌نویسم. 1-5-7. مرحمت خوشمندم. 300 روبل نرخ رقم پریز بگیریش 1800 روبل. شعرهای در مرحمت. خوشمندم مرحمت برادر جان حرکت میکنم می‌نویسم. شعرهای در مرحمت 1-5-7 می‌نویسم. برادر خوشمندم باشه پناهی هم البته تو اکه شمشد اکه محمد 97 واتساپ در نرسه برادر پلوتون همه پرتون باقی پناهی الله